أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. قال المصنف رحمه الله تعالى: المسألة الثانية: اختلف الناس في القراءة في صلاة الجنازة. جىنازە نامىزىدا قۇرئان ئوقۇش مەسىلىسىدە ئىختىلاپلىشىپ قالدى. فقال مالك وأبو حنيفة: ليس فيها قراءة وإنما هو الدعاء. ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ مەزھىپى، ئىمام مالىك بىلەن بىللە، قىرائەت ئوقۇش ۋاجىپ ئەمەس دېمەكچى. ليس فيها قراءة دېگەن قىرائەت ئوقۇش ۋاجىپ ئەمەس. ئوقۇسا مەيلى، ئۇ پەقەت دۇئادىن ئىبارەت، جىنازە نامىزى دۇئادىن ئىبارەت. لېكىن ئوقۇپ قالسىچۇ، قىرائەت ئوقۇپ قالسا مەيلى. ئۇ يا ۋاجىپ يا سۈننەت ئەمەس دەيدۇ ھەنەپىي مەزھەپنىڭ. وقال مالك: قراءة فاتحة الكتاب فيها ليس بمعمول به في بلدنا بحال. مەدىنىدە بۇنداق ئەمەل قىلىنمايدۇ، ئوقۇلمايدۇ. يەنى ئىمام مالىكنىڭ زامانىدا ئوقۇلمايدىكەن دەيدۇ. ئىمام مالىك ئەمەل ئەھلى مەدىنىنى ھۆججەت دەپ قارىغاچقا، بىزنىڭ دىيارىمىزدا ئوقۇلمايدۇ، ئۇنداق بولغاندىكىن بولدى، ئوقۇمايمىز دېمەكچى. قال: وإنما يحمد الله ويثني عليه بعد التكبيرة الأولى. بىرىنچى تەكبىردىن كېيىن ھەمدۇ سانا ئېيتىدۇ. ئىككىنچى تەكبىردىن كېيىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت ئېيتىدۇ. ئۈچىنچى تەكبىردىن كېيىن مېيىتقا مەغپىرەت تىلەيدۇ. تۆتىنچى تەكبىردىن كېيىن سالام بېرىدۇ، دەپتۇ. وقال الشافعي: يقرأ بعد التكبيرة الأولى بفاتحة الكتاب. بىرىنچى تەكبىردىن كېيىن فاتىھەنى ئوقۇيدۇ. ثم يفعل في سائر التكبيرات مثل ذلك. قانداق مثل ذلك؟ بىرىنچى مەزھەپتىكىدەك دېمەكچى. ھە، باشتىكىدەك قىلىدۇ دېمەكچى. وبه قال أحمد وداود. وسبب اختلافهم معارضة العمل للأثر. ھازىر بۇ يەردە ئىختىلاپ دائىرىسى نەدە؟ فاتىھەنىڭ ۋاجىپ، ۋاجىپ ئەمەسلىكى جىنازە نامىزىدا. بىرىنچى بۇ كۆز قاراشتا فاتىھە ئوقۇلماي، شۇ ئەلھەمدۇلىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ھە، دېمەك، فاتىھە ئوقۇش ۋاجىپ ئەمەس. ئۇنى بەلكى سۈننەتمۇ ئەمەس دەيدۇ. ئىككىنچى قاراشتا ۋاجىپ دەپ قارايدۇ. شافىئىيلار فاتىھەنى ئوقۇش ۋاجىپ دەيدۇ. ھە، لا صلاة إلا بفاتحة الكتاب دەپ، جىنازە نامىزىمۇ ناماز دېگەن گەپ. وسبب اختلافهم معارضة العمل للأثر. مالىكىي مەزھەپنىڭ ھۆججەت دەپ قارىغان ئەھلى مەدىنىنىڭكى قىلغان ئىشلىرى ھەدىسكە زىت كەپ قالدى. وهل يتناول أيضا اسم الصلاة صلاة الجنازة أم لا؟ ناماز دېگەن سۆز جىنازە نامىزىنى ئۆز ئىچىگە ئالامدۇ، ئالمامدۇ؟ أما العمل فهو الذي حكاه مالك عن بلده، وأما الأثر فما رواه البخاري عن طلحة بن عبد الله بن عوف قال: صليت خلف ابن عباس رضي الله عنهما على جنازة فقرأ بفاتحة الكتاب فقال: لتعلموا أنها السنة. ئىبن ئابباسنىڭ ئارقىدا ناماز ئوقۇدۇم دەيدۇ. ئوقۇسام، پاتىھەنى ئوقۇپ، ئاندىن كېيىن نامازدىن كېيىن دېدى، سۈننەتلىكنى ئۇقۇپ قېلىڭ دەپ مەن مۇنداق ئوقۇدۇم. مۇنداق قائىدە بارلىقىنى دېمەكچى. فمن ذهب إلى ترجيح هذا الأثر على العمل. ھە، مۇشۇ ئەسەرنى ئەمەل ئەھلى مەدىنىدىن ئالدىن ئورۇنغا قويغانلار. ئاندىن ئىسمۇس سالات، ناماز دېگەن مۇشۇ ئىسىم جىنازە نامىزىنى ئۆز ئىچىگە ئالىدىغان بولسا، وقد قال صلى الله عليه وسلم: لا صلاة إلا بفاتحة الكتاب، مۇنداق دېگەن بولغاچقا، قانداق قارىدى؟ رأى قراءة فاتحة الكتاب فيها. ئۇنىڭدا پاتىھە ئوقۇلىدۇ دەپ قارىدى. ويمكن أن يحتج لمذهب مالك بظواهر الآثار التي نقل فيها دعاؤه صلى الله عليه وسلم على الجنائز. يەنى ئىمام مالىكنىڭ مەزھىپىگە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ جىنازىگە قىلغان دۇئالىرى بەلكى شۇنىڭغا بىراز دەلىل بولالىشى مۇمكىن دەيدۇ. يەنى دۇئالام ئوقۇغان مانا، قۇرئان ئوقۇمىغان. قۇرئان ئوقۇغان دەپ كەلگەنمۇ؟ كەلمىگەن دېمەكچى. ولم ينقل فيها أنه قرأ. ئۇنىڭدا قۇرئان ئوقۇدى دەپ كەلمىگەن، دۇئا ئوقۇغانلىقى كەلگەن. وعلى هذا فتكون تلك الآثار كأنها معارضة لحديث ابن عباس. بۇنداق بولغاندىكىن، ئاشۇ رەسۇلۇللانىڭ جىنازە نامىزىنى چۈشۈرگەن ئەھۋاللاردا دۇئالام ئوقۇغانلىقى، قىرائەتنىڭ گېپى كەلمىگەنلىكى بۇ ئىبن ئابباسنىڭ ھەدىسىگە زىت كەپ قالغاندەك كۆرۈنىدۇ دەيدۇ. ئىبن ئابباس لتعلموا أنها سنة دېگەندىكىن. بۇ سۈننەت دېگەن مۇشۇ يەردە ھازىر. مۇشۇ ناماز ئوقۇشنىڭ رەسۇلۇللاھدىن قالغان قائىدىسى دېمەكچى. لېكىن ۋاجىپلىق، سۈننەتلىك ئىككىنىڭ بىرىگە دەل ئۇنداق بىلدۈرمەيدۇ. يەنى رەسۇلۇللاھدىن قالغان قائىدە مۇشۇ دەپ مۇنداق كۆرسەتمەكچى. لېكىن بۇنىڭ ھۆكمى ھېلىقى ۋاجىپمۇ يا سۈننەتمۇ، ئۇنى بەك ئۇنداق ئايرىمىغان. ساھابىنىڭ مۇشۇ ئىش سۈننەت دېگىنىدىمۇ نېمىنى چۈشىنىمىز دېگەندە سەل ئىختىلاپ بار. كأنها معارضة لحديث ابن عباس ومخصصة لقوله لا صلاة إلا بفاتحة الكتاب. لا صلاة دېگەننىمۇ تەخسىس قىلىۋېتىشى مۇمكىن دەيدۇ. قانداق؟ لا صلاة من الصلوات العادية إلا بفاتحة الكتاب. ئەمما سالاتۇل جانازە بۇنىڭ سەھىھ. چۈنكى رەسۇلۇللا ئۇنىڭدا قىرائەت ئوقۇمىغان، دۇئالارمۇ قىلغان دەپ بۇنى تەخسىس قىلىۋېتىشى مۇمكىن دەيدۇ. وذكر الطحاوي عن ابن شهاب عن أبي أمامة بن سهل بن حنيف رضي الله عنه قال: وكان من كبراء الصحابة وعلمائهم وأبناء الذين شهدوا بدرا أن رجلا من أصحاب النبي صلى الله عليه وسلم أخبره أن السنة في الصلاة على الجنائز أن يكبر الإمام ثم يقرأ فاتحة الكتاب سرا في نفسه ثم يخلص الدعاء في التكبيرات الثلاثة. ئەمدى ما ساھابىدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە، رەجۇلەن دېگەن مۇشۇ يەردە مەجھۇل بولسىمۇ، رەسۇلۇللانىڭ ساھابىسى، يەنى ئۇنىڭ چاتاقى يوق. نېمە دەپتۇ؟ أن السنة في الصلاة على الجنائز أن يكبر الإمام ثم يقرأ فاتحة الكتاب سرا في نفسه. ئىچىدە ئوقۇيدۇ دېگەن پاتىھەنى. ئاندىن دۇئا قىلىدىكەن. قال ابن شهاب: فذكرت الذي أخبر به أبو أمامة من ذلك لمحمد بن سويد الفهري، فقال: وأنا سمعت الضحاك بن قيس يحدث عن حبيب بن مسلمة في الصلاة على الجنازة بمثل ما حدثك به أبو أمامة. دېمەك، ما ساھابىدىنمۇ رىۋايەت قىلغان دېمەكچى. بۇنى ئىمام تاھاۋى رىۋايەت قىلغان. لېكىن راجىھ قايسى بۇنىڭدا؟ تەرجىھ قىلىڭلار. سۈننەت دەپتۇ، مانا شاپىئىيلار ۋاجىپ. شۇ، مۇشۇلا دەلىل قىلغان، مۇشۇ دەلىللەر چوڭ بولسا، ما ئىبن ئابباسنىڭ مەسىلەن، مانىڭ ھەدىسلىرى چوڭ بولسا، شۇ سۈننەتلىكنى كۆرسىتىپ بېرىدۇ. بۇ بىر. ئىككىنچىدىن، لا سالاتا ئىللا بىفاتىھەتىل كىتاب دېگىنى ئۆزى بەكرەك ئومۇمىي. سالاتۇل جانازە بىر تەرەپتىن ناماز راست، لېكىن ئادەتتىكى ناماز ئەمەس. رۇكۇ، سۇجۇد، ئۇنداق نېمىلەر يوق، تەشەھھۇد. ئاندىن رەسۇلۇللا ئوقۇغانمۇ، ئوقۇمىغانمۇ؟ مۇشۇ كەلسەك ئەمدى رەسۇلۇللانىڭ ئاشۇ سالاتۇل جانازە چۈشۈرگەن، ھەدىسلەردە قۇرئان ئوقۇدى دەپ كەلمىگەن. قۇرئان ئوقۇدى دەپ كەلمىگەندىكىن، ئاندىن بەزى ساھابىلىرىدىنمۇ، مەسىلەن، ھەنەفىي مەزھەپ، بەلكى ئىمام مالىك، ئەمەل ئەھلى مەدىنە نېمە قىلىش نېمە؟ ئەمەل ئەھلى مەدىنە ئىچىدىن بەزى ساھابىلەرنىڭ ئۇنداق قىلغان ئىشلىرى بار. ئۇنىڭدىن كېيىن ھەنەفىي مەزھەپتە بەلكى ئىبن مەسئۇدنىڭ، باشقا ساھابىلەرنىڭ ئىشلىرىنى ئۇنى ھۆججەت قىلىدۇ. دېمەك، نەتىجىدە ئەكەلسەك، ئىبن ئابباسقا شۇنداق دەپتۇ، سۈننەت مۇشۇ دەپ. يەنى باشقا ساھابىلەر باشقىچە دېگەن بولسا، ئوتتۇرىدىن نېمە يەكۈنلىنىپ چىقىدۇ؟ بۇ ساھابىلەرنىڭ ئىچىدە ھەر خىل كۆز قاراش بار. چۈنكى رەسۇلۇللاھدىن ئېنىق ئۇنداق بىر كۆرسەتمىگەن بولغاندىكىن، ساھابىلەرنىڭ ئىچىدە بەزىلەر ئوقۇيمىز دەپ قارىغان، بەزىلەر ئوقۇمايمىز دەپ. ئىبن ئابباسمۇ مۇنداق ئوقۇش سۈننەت دەپ قارىغان ئۆزى. بۇ ئۆزىنىڭ ئەمدى قارىشى دېسەك. لېكىن بۇنىڭدا بىر كەڭچىللىك بار. خالىساڭ ئوقۇ، خالىمىساڭ ئوقۇما. دۇئا قىل، مەغپىرەت تىلە، بولدى. المسألة الثالثة: واختلفوا في التسليم من الجنازة هل هو واحد أو اثنان؟ جىنازە نامىزىنى ئوقۇغان چاغدا بىر قېتىم سالام بېرەمدۇق، ئىككى قېتىممۇ؟ ئىختىلاپلىشىپ قالدى. فالجمهور على أنه واحد. كۆپچىلىك بىر قېتىملا سالام بېرىمىز دەپ قاراپتۇ. وقالت طائفة وأبو حنيفة يسلم تسليمتين، واختاره المزني من أصحاب الشافعي. دېمەك، ئىمام ئەبۇ ھەنىفە ئىككى سالام بېرىمىز. ئادەتتىكى نامازنى ئىككىنى بېرىتتۇق، مۇشۇنىڭ ئىككىنى بېرىمىز دېمەكچى. ئەل مۇزەنى بۇ ئىمام شاپىئىنىڭ شاگىرتى. مۇشۇ ئەل ئۇم دېگەن كىتابىنىمۇ مۇشۇ مۇزەنى رىۋايەت قىلغان دەيمەن. ئاندىن ئىختىسار قىلغان. مۇختەسەرۇل مۇزەنى، ئەل ئۇم ۋە مۇختەسەرۇل مۇزەنى ئىككىسى بىللە بېسىلغان بۇ كىتاب. يەتتە مۇجەللەت، ئايىغىدا ئاندىن مۇختەسەرۇل مۇزەنى بار. ئاشۇ ئۇم دېگەن كىتابنى پۈتۈن ئىختىسار قىلىپ توپلىغان. لېكىن ئەمدى بۇنىڭمۇ خۇددى كىمگە ئوخشايدۇ دېسە، بۇ مۇزەنى، مەسىلەن، ئەبۇ يۈسۈپ، مۇھەممەد، زۇفەرلىگە ئوخشايدۇ. بەزىمىدە بىزنىڭ قاراشلىرى بار، ئىجتىھاداتلىرى بار، تەرجىھاتلىرى بار. ئۆزى ئايرىم مۇجتەھىد ئالىملار. وهو أحد قولي الشافعي. ئىمام شاپىئىنىڭ يەنە بىر قارىشى باركەن، مۇزەنى شۇنى ئاپتۇ. لېكىن يەنە بىر قاراشتا جۇمھۇر بىلەن بىللە ئىكەن. وسبب اختلافهم اختلافهم في التسليم من الصلاة. ئەسلى بۇ تالاش-تارتىشنىڭ مەنبەسى نېمە؟ ئادەتتىكى نامازدا سالام بەرگەندە بىر قېتىم سالام بېرەمدۇق، ئىككى قېتىممۇ دېگەندىن كېلىپ چىققان ئىدى. وقياس صلاة الجنائز على الصلاة المفروضة. ئۇنى جىنازە نامىزىنى ئادەتتىكى نامازغا قىياس قىلامدۇق، قىلمامدۇق؟ فمن كانت عنده التسليمة واحدة في الصلاة المكتوبة. پەرز نامازدىمۇ بىر سالام بېرىمىز دەپ قارىغانلار، ئىككى قېتىم يا بىر قېتىم سالام بېرىش دېگەن پەرز نامازدىمۇ يەنە ئىختىلاپ باركەن. پەرز نامازدا بىر سالام بېرىمىز دېگەنلەر جىنازە نامىزىغا قىياس قىلىپ بىر سالام بېرىمىز دەپتۇ. ئىككى سالام بېرىمىز دېگەنلەر جىنازە نامىزىمۇ ئىككى سالام بېرىمىز دەپتۇ. ئۇنىڭدا سۈننەت بولسۇن، بۇنىڭدىمۇ سۈننەت، ئىككى سالام بېرىش دەپ. وإن كان فرضا فهذه فرض. پەرز بولسا، بۇنىڭدىمۇ پەرز. وكذلك اختلف المذهب هل يجهر فيها أو لا يجهر بالسلام. مەزھەپتە سالام بەرگەن چاغدا ئۈنلۈك دەمدۇ ياكى ئىچىدە دەمدۇ دەپ ئىختىلاپلىشىپ قالدى. المذهب هنا قايسى مەزھەپ؟ مالىكىي مەزھەپ. المذهب دېسەم، شۇ كىتاب قانداق يەردە كەپ قالسا، شۇ مۇسەننىفنىڭ مەزھىپى بولىدۇ. يەنى المعهود مۇشۇ يەردە. مەزھەپ هنا دېمەكچى. ئىماممۇ ياكى يەنى ئۇنى، ئۇنداق ئايرىم دېمە، ھەممەيلەننىڭ گېپى بولۇشى مۇمكىن. يەنى بۇ مالىكىي مەزھەپتىكىلەرنىڭ گېپىكەن. تامام، باشقا مەزھەپتىكىلەرنىڭ قارىشىنى ئەكەلمىدى ھازىر. مۇشۇ سالامنى ئۈنلۈك دەمدۇ، دېمەمدۇ دېگەن مەسىلىدە باشقا مەزھەپنىڭ گېپىنى دېمىدى. ئەلۋەتتە، باشقا مەزھەپتە ئىمام ئۈنلۈك دە، باشقىلار ئىچىدە. بىر سالام بېرىمىز دېگەنلەر، جۇمھۇر بىر سالام بېرىمىز دېدى، ھەنىپىي مەزھەپتە ئىككى سالام بېرىمىز دېدى. جۇمھۇر بىر سالام بېرىمىز دېگەن، باشقا نامازدا بىر سالام بېرىمىز. ئۇنىڭ بەزىلىرى بىر سالام بېرىمىز دەپ، بىر سالام بېرىمىز دېگەنلەر قانداق دەيدۇ دېسە، بىرىنچى سالام شۇ پەرز يا ۋاجىپ يا مۇھىمى شۇ. ئىككىنچى سالامنى ئەمدى قىلىپ قويساڭ مۇستەھەپ ياكى قىلمىساڭ مەيلى دېدى، ما تەرىقىدە. بىزنىڭ مەزھەپتە ئىككى سالام بېرىمىز دەيدۇ. سول تەرەپتىكىمۇ بىر قوشايدۇ. يا رەسۇلۇللا ئىككى تەرەپ سالام بەرگەن دېيىشى مۇمكىن. پەرز نامازدا. پەرز نامازدا بۇ يەردە قىرائەت قىلسا، مەۋەدىمۇ قىرائەت قىلىش. لا سالاة ئىللا بىفاتىحەتىل كىتاب بولغاندىن كېيىن، ئەشەدىمۇ قىرائەت قىلىش. يا، ھازىر شۇ پەرز ناماز دەيلى ھازىر. پەرز نامازدا ئىككى تەرەپكە سالام بېرىدۇ دېگەن گەپكە جاۋاب بېرىش كېرەك. ئۇنى رەسۇلۇللا شۇنداق سالام بەرگەن دەپلا قۇتۇلساق بولدى. صلوا كما رأيتموني أصلي. رەسۇلۇللا بىر تەرەپكە سالام بەرگەن، ئىككى تەرەپكە سالام بەرگەن بولغىيتتى. يا بىر تەرەپكە بەرگەن بولۇشى مۇمكىن بەزى رىۋايەتلەردە. شۇڭا ئىختىلاپ بار بولمىسا. ساھابىلەر سالام بەرگەندە ئىككى تەرىپىنى كۆرۈپ چىقتى، ئاغۇن دېدى. ئوڭ تەرەپ، سالام بەرگەن ئوڭ تەرىپىدىكى ماڭسىنى، سول تەرەپ ماڭسىنى. يا بىر يا ئىككى سالام بار دەپ ئىككى خىل رىۋايەت قىلىنغان گەپ. شۇڭا ئىختىلاپ بار. نامازدا شۇ، نامازدا بىر سالام بېرىپ قالسىمۇ، ئۇ دەخلى يەتمەيدۇ. سالام بەرمىسىمۇ نامىزى تامام بولدى، ئەگەر قادىر تەشەھھۇد ئولتۇرسا. لېكىن ئىككى سالام سۈننەت دېيىشى مۇمكىن. بىرىنچىسى سۈننەت، ئىككىنچىسى مۇستەھەب دېيىشى مۇمكىن. ئاۋۋال قىسمى ۋاجىپ بولسا، دېدى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. جۇمھۇرنىڭ قارىشى بويىچە. لېكىن ما جۇمھۇرنىڭ ئاساسلانغىنى بىر ھەدىستە فكبر أربعا وسلم تسليمة واحدة دەپ كەلگەن ھەدىس ھەسەن باركەن. شۇڭا. يا. المسألة الرابعة واختلفوا أين يقوم الإمام من الجنازة. يەنى مېيىتنى قويغان چاغدا ئىمام قانداقراق يەردە تۇرىدۇ؟ مەسىلەن، بېشى تەرىپىگە ئۇزۇنلىنىپ تۇرامدۇ، ئاياغ تەرىپىدىمۇ، ئوتتۇرىغىمۇ دېمەكچى. ئىمامنىڭ ئالدىدا جىنازا بار، شۇنداقمۇ؟ فقال جملة من العلماء يقوم في وسطها ذكرا كان أو أنثى. مېيىت ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئوتتۇرىدا تۇرىدۇ. وقال قوم آخرون يقوم من الأنثى وسطها ومن الذكر عند رأسه. ئايال كىشىنىڭ ئوتتۇرىدا تۇرىدۇ، ئەر كىشىنىڭكى باش تەرىپىدە تۇرىدۇ. ومنهم من قال يقوم من الذكر والأنثى عند صدرهما. يەنى بەزىلەر ئىككىلىنىڭ مەيدە تەرىپىدە تۇرىدۇ. وهو قول ابن القاسم وقول أبي حنيفة. وليس عند مالك والشافعي في ذلك حد. ئىمام مالىك بىلەن شافىئى بۇنىڭدا مۇئەييەن بىر ماندا تۇرىدۇ دەپ بەلگىلىمەپتۇ. وقال قوم يقوم منهما أين شاء. خالىغان يەردە نەدە تۇراي دېسە تۇرۇۋەرسە بولىدۇ دەپتۇ بىر گۇرۇپپا ئالىملار. والسبب في اختلافهم اختلاف الآثار في هذا الباب. وذلك أنه خرج البخاري ومسلم من حديث سمرة بن جندب رضي الله عنه قال: صليت خلف رسول الله صلى الله عليه وسلم على أم كعب ماتت وهي نفساء، فقام رسول الله صلى الله عليه وسلم للصلاة على وسطها. بۇ مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىس. تۇغۇتتا ئۆلۈپ كېتىپتىكەن. تۇغۇت ھالىتى يا تۇغۇتتىن قوپقاندىن كېيىنلا ئۆلۈپ كېتىپتىكەن. رەسۇلۇللا ئوتتۇرىدا تۇرۇپلا نامىزىنى چۈشۈرۈپتۇ. متفق عليه. وخرج أبو داود من حديث همام بن غالب قال: صليت مع أنس بن مالك على جنازة رجل فقام حيال رأسه، ثم جاءوا بجنازة امرأة فقالوا: يا أبا حمزة، صل عليها. ئەبا ھەمزە كىم؟ ئەنەس. فقام حيال وسط السرير، فقال العلاء بن زياد: هكذا رأيت رسول الله صلى الله عليه وسلم يصلي على الجنازة، كبر أربعا وقام على جنازة المرأة مقامك منها ومن الرجل مقامك منه. ئەي سەن ئەر كىشى قانداق تۇرغان بولساڭ، ئايال كىشى قانداق تۇرغان بولساڭ، شۇنداق تۇرۇپ، تۆت تەكبىر بىلەن رەسۇلۇللانىڭكى ناماز چۈشۈرگەنلىكىنى كۆرگەنتىم، دەپ تەستىقلاپ. قال: نعم، ھە، شۇنداق. فاختلف الناس في المفهوم من هذه الأفعال. يەنى بۇ يەردە ما ھەدىستە ئەرنىڭكىدە باشقا تۇردى، ئايالنىڭكىدە باشقا تۇردى، ئىككى خىل، شۇنداقمۇ؟ مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىستە ئايالنىڭكىدە ئوتتۇرىدىلا تۇردى دەپ بار. ئىمام شافىئى بۇ يەردە بەلگىلىمىدى دەپ قويۇپتۇ ماڭا. عند عجيزتها. مشهور يقف عند وسط الرجل ومنكبي المرأة. عند الشافعية السنة أن يقف الإمام عند عجيزة المرأة بلا خلاف. شۇ. تۆۋەن تەرىپى دېمەكچىمۇ؟ ياق، مۇشۇ كاسسا تەرىپىدە دېمەكچى. دەل ئاشۇ بېلىنىڭ تۆۋىنىدە شۇ يەردە تۇرىدۇ. أبلغ من صيانتها عن الباقين. ئەسلىدە ئەمدى بۇ ئوتتۇرىدا تۇرىدۇ يا مەيدىسىدە تۇرىدۇ دېگەنلەر ئايال كىشىنى. بۇ نېمە ئۈچۈن ئاشۇنداق دەيدۇ دېسە، بۇرۇن ھېلىقى ھازىرقىدەك ھېلىقى كۆتۈرىدىغان تەختىراۋان دەمدۇق. جىنازا يا مۇدە دەمدۇق. مۇدە دېگەن ئاشۇ مەيدىنىمدا. دېمەك، ئاشۇ كارىۋات دەيلى ئەمدى. ئۈستى يېپىقلىق كارىۋات. ئۇندا كارىۋات يوق. شۇ ئەمدى يا كۆتۈرۈپلا ماڭىدىغان ياكى ئۇنداق بىر تاختايدا، بىر زەمبىلدەك بىر نەرسىنى كۆتۈرۈپلا ماڭىدىغان مۇنداق ھالەتتە بولغاندىكىن، ئۈستىگە بىر نەرسە كېپەنلەپ شۇنداق قويسا، ئايال كىشىنىڭ ئۇندا بەدىنى سەل مەلۇم بولىدۇ. مەلۇم بولغاندىكىن بۇ ئىمام ھازىر ئايال كىشىنى ئوتتۇرىدىلا تۇرۇپ ئوقۇسا، جامائەتتىن پۈتۈن ئۇندا يۆگەپرەك تۇرىدۇ، توساپراق تۇرىدۇ دېمەكچى. ما مەقسەت قىلماق. شۇڭا ئەمدى، مەسىلەن، كاسىنىڭ ئۇدۇلىدا تۇردى دېگىنى، شۇ تەرەپنى بەكرەك يۆگىسۇن. مەيدىسىنى دېسە، ئۇ يەرنى بەكرەك يۆگىسۇن دەپ ماندا دېمەكچى. ئۇنداقتا ھازىر ئۇ ئىللەتلەر يوقالغان. ھازىر ئەمدى ئۈستى قاپلىنىدۇ، ئۇنى كۆرەلمەيدۇ. فمنهم من رأى أن قيامه صلى الله عليه وسلم في هذه المواضع المختلفة يدل على الإباحة. يەنى بەزىلەر، ئۇ يەردە تۇرسىمۇ بولىدىكەن، بۇ يەردىمۇ تۇرسا بولىدىكەن، كەڭچىلىك باركەن دەپ قارىغانلار، مۇئەييەن بىر بېكىتىش يوق بۇنىڭدا دەپ قاراپتۇ. ومنهم من رأى أن قيامه على أحد هذه الأوضاع أنه شرع. مۇشۇ ئايالنىڭكىدە مۇنداق تۇردى، ئەرنىڭكىدە مۇنداق تۇردى دېگىنى مۇشۇ بېكىتىپ بېرىش، شەرىئەت بېكىتكەن نەرسە. شەرىئەت بولسىمۇ، لېكىن نېمىنى بىلدۈرىدۇ؟ مۇستەھەبلىكنى بىلدۈرىدۇ. وأنه يدل على التحديد. توغرا، تەھدىدنى بىلدۈرىدۇ، لېكىن استحبابا. وهؤلاء انقسموا قسمين. بۇلاردا، يەنى تەھدىد بار، مۇئەييەن ئەمدى بىر تەرىپىدە تۇرۇش بار دېگەنلەر ئىككىگە بۆلۈنۈپ كەتتى. فمنهم من أخذ بحديث سمرة بن جندب للاتفاق على صحته. بەزىلەر ئەمدى مۇتتەپىقۇن ئەلەيھى ھەدىسنى ئاپتۇ. ئايال بولسۇن، ئەر بولسۇن، ئوتتۇرىدىلا تۇرمايدۇ. لأن الأصل أن حكمهما واحد إلا أن يثبت في ذلك فارق شرعي. شەرىئەتتە ئايرىم بىر بۇنىڭ پەرقى بار دەپ بېكىتكەن ھالەت بولمىسىلا، ئىككىسى ئوخشاش بولىدۇ. ومنهم من صحح، فارق شرعي كەممىدى بۇ يەردە دېمەكچى ھازىر. ومنهم من صحح حديث ابن غالب وقال فيه زيادة على حديث سمرة بن جندب فيجب المصير إليها. ئەرنىڭ بېشىدا تۇردى، ئايالنىڭكى ئوتتۇرىدا تۇردىما؟ ئىككىنچى ھەدىس. ئەنەس ئىبن مالىكنىڭ ھەدىسى شۇ. ئەر كىشىنىڭ بېشى تەرىپىدە، ئايال كىشىنىڭ ئوتتۇرىدا تۇردى دېمەكچى. بۇنىڭدا بىر زىيادە كەلدى. مەسىلەن، ئايال كىشىنىڭ ئوتتۇرىدا تۇرغىنى دېگىنى مۇتتەپىقۇن ئەلەيھى ئوخشاش. ئايال كىشىگە نىسبەتەن زىت كەلمەيدۇ، ئىككىسى چۈشىدۇ. ئەر كىشىنىڭ بېشىدا تۇردى دېگەن گەپ ئارتۇق. بۇ ئارتۇقنى ئېلىشىمىز كېرەك دېدى. وليس بينهما تعارض أصلا. چۈنكى ئىككىلىسىدە ئايال كىشىنىڭ بەل تەرىپىدە تۇرغانلىقى ھېچقانداق زىت كەلمەيدۇ. وأما مذهب ابن القاسم وأبي حنيفة فلا أعلم له من جهة السمع في ذلك مسندا إلا ما روي عن ابن مسعود من ذلك. ئاللاھۇ ئەكبەر. ئەمدى ئىبن مەسئۇد نەدىن ئەكېلىدۇ بۇنى؟ ھە؟ ئىبن مەسئۇد نەدىن ئەكېلىدۇ؟ شۇ رەسۇلۇللاھدىن ئەكېلىدۇ شۇ. مۇسنەد بولدى، ئۇنداق كېيىن دەلىل بار بولىدۇ. شۇنداقمۇ يا؟ ئەمدى ئىمام ئەھمەد رىۋايەت قىلغان ھەدىستە، أن أنس قام حيال صدر الرجل دەپ كەپتىكەن. يەنى بۇ يەردە سادردا تۇرىدۇ دېدىغۇ، مەيدىسىگە ئەر بولسا، ئايال كىشى بولسۇن. ئىمام ئەھمەد رىۋايەت قىپتىكەن. ئەنەس ئاشۇ ئەر كىشىنىڭ مەيدىسىنىڭ ئۇدۇلىدا تۇرغان دەپ. دەلىل مۇشۇ. ئەمدى ئايال كىشىنىڭ ئۇ بەل قىسمى، يا ئوتتۇرىنىڭ ئۇدۇلىدا تۇرغان دېگەن نېمە ئۈچۈن دېسە، ھەنىپىي مەزھەپ. شۇ چاغدا ئەمدى تەختىراۋان يوقتى. ئەمدى تەختىراۋان بولغاندىكىن باش تەرىپىدە، مەيدە تەرىپىدە تۇرمايدۇ. ئاندا ۋاسات دېگەن سۆز، ۋاساتەھا دېگەن سۆز. يەنى بىر تەرەپتە ۋاساتەھا دېگەن سۆز بۇ سادرى دېگەن گەپكە زىت ئەمەس. شۇ مەيدىسىمۇ شۇ يېرىم ئۇدۇل كېلىدۇ دەپ. بۇندا بەك تالاش-تارتىش دائىرىسى ئېغىر ئەمەس. مۇستەھەبلىك. المسألة الخامسة: واختلفوا في ترتيب جنائز الرجال والنساء إذا اجتمعوا عند الصلاة. بىز ناماز چۈشۈرمەكچى. لېكىن مېيىت ئەمدى ئەر مېيىت بار، ئۆلەك مېيىت بار، مەسىلەن، ئۇرۇشتا، يەر تەۋرىگەندە، بالايى مۇسىبەتلەر بولغان چاغدا جىق ئۆلەكلەر بولۇپ كېتىدۇ. بۇ چاغدا ھەر بىرسىگە ئايرىم-ئايرىم ناماز چۈشۈرۈش تەس. توپلاپ، توپلاپلا چۈشۈرىدىغان. فقال الأكثر: يجعل الرجال مما يلي الإمام. ئەرلەر ئىمام تەرەپكە قويۇلىدۇ. ئاندىن قىبلە تەرەپكە ئاياللار قويۇلىدۇ. دېمەك، ئىمامنىڭ ئالدىدا ئەرلەر تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئاياللار تۇرىدۇ دەيدۇ. قاتار، ئىمامنىڭ ئالدىدا مۇنداق. قاتار مۇنداق تۇرىدۇ. وقال قوم بخلاف هذا، يەنى ئەكسىچە دەپتۇ. أي النساء مما يلي الإمام والرجال مما يلي القبلة. وفيه قول ثالث أنه يصلي كل على حدة، الرجال مفردون. يصلى كل على حدة، الرجال مفردون والنساء مفردات. يەنى بۇلار بىللە ئوقۇمايمىز، ئاياللارنى ئايرىم، ئەرنى ئايرىم ئوقۇيمىز دەپتۇ. ئىككى قېتىم بۆلۈپ ئوقۇسا، ئۇنىڭدا بەك جاپا بولمايدۇ. أن الأفضل أن يصلي على كل على حدة، وهو قول أبي حنيفة. ئەڭ ئەۋزىلى شۇكەن. وسبب الخلاف ما يغلب على الظن باعتبار أحوال الشرع من أنه يجب أن يكون في ذلك شرع محدود، مع أنه لم يرد في ذلك شرع يجب الوقوف عنده. ئەمەلىيەتتە ئەمدى بۇنىڭ دىندا بىر كۆرسەتمە كەلمىدى. لېكىن كۆرسەتمە كەلمىسىمۇ، مۇنداق بىر كۆرسەتمە بولۇشى كېرەك دىندا دەپ ئويلىغانلىقتىن مۇنداق نېمە كېلىپ چىقتى. ولذلك رأى كثير من الناس أنه ليس في أمثال هذه المواضع شرع أصلا. شۇڭا كۆپچىلىك ئالىملار بۇنداق بىر بېكىتكەن نېمە يوق، شۇنداق بىر ئورۇنلاشتۇرۇپ قويسا بولاۋېرىدۇ دەپ قاپتۇ. وأنه لو كان فيها شرع لبين للناس. شەرىئەت بولغان بولسا، ھەدىستە، قۇرئاندا كېلەتتى بۇ. وإنما ذهب الأكثر لما قلنا. ئەمدى كۆپچىلىك ئالىم نېمە ئۈچۈن ئەرلەر ئىمامنىڭ ئالدىغا تىزىلىدۇ، ئەمدى ئاياللار تىزىلىدۇ دەپ مۇنداق دېدى دېسە، بۇ شەرىئەتتە كۆرسىتىلگەن بولغانلىقتىن ئەمەس. ئادەتتە من تقديم الرجال على النساء لما رواه مالك في الموطأ من أن عثمان بن عفان وعبد الله بن عمر وأبا هريرة رضي الله عنهم كانوا يصلون على الجنائز بالمدينة الرجال والنساء معا. ئەمدى بىللە ئوقۇغانلىقى كەپتۇ مۇشۇ. ئىمام مالىك رىۋايەت قىلغان ھەدىستە. فيجعلون الرجال مما يلي الإمام ويجعلون النساء مما يلي القبلة. دېمەك، ساھابىلەر شۇنداق قىپتىكەن. وذكر عبد الرزاق عن ابن جريج عن نافع عن ابن عمر رضي الله عنهما أنه صلى كذلك على جنازة فيها ابن عباس وأبو هريرة وأبو سعيد الخدري وأبو قتادة والإمام يومئذ سعيد بن العاص. مۇشۇ ساھابىلەرنىڭ ئىندەك كەپتۇ. ئابدۇراززاق، بۇ مۇسەننەفى ئابدۇراززاق دەپ 12 مۇجەللەت، پۈتۈن ساھابىلەرنىڭكى سۆزلىرىنى، ئىش-ئىزلىرىنى توپلىغان كىتاب. مۇسەننەفى ئابدۇراززاق بىلەن مۇسەننەفى ئىبن ئەبى شەيبە، بۇ ئىككىسى، سۈنەن كۇبرا لىل بەيھەقى، بۇلار ئاساسەن ساھابىلەرنىڭ ئىش-ئىزلىرىنى، ئاشۇنىڭ ھەممىسى تولۇق توپلانغان. ئەمدى بۇ كۆپچىلىكنىڭ قارىشى مۇشۇ ساھابىلەرنىڭ ئىش-ئىزلىرىغا تاياندى. فسألهم عن ذلك أو أمر من سألهم فقالوا هي السنة. ئۇنىڭدىن سوراپتۇ. بۇ نېمە ئۈچۈن مۇنداق ئوقۇيدۇ دېسە، سۈننەت شۇ مۇنداق ئوقۇش. وهذا يدخل في المسند عندهم. بۇ ئەمدى خۇددى رەسۇلۇللا شۇنداق قائىدە بېكىتىپ بەرگەن بىلەن ئوخشاش دەپ قارىلىدۇ دەيدۇ. شۇنىڭ ھۆكمىدە بولىدۇ. هي السنة دېگەن سۆز. مۇسنەد. مۇسنەدكە رەسۇلۇللاغا مەرفۇ بولغان نېمىلەر ئوخشاش. يەنى رەسۇلۇللا قىلىپ بەرسە، ھە، قىلغان بولسا بىز سۈننەت دەيتتۇققۇ. سۈننەت دېگەن رەسۇلۇللا مۇنداق قىلغان دېگەن بىلەن ئوخشاش يەنى. دېمەك، مانا ساھابىنىڭ قىلغان ئىشى نېمە؟ مەۋقۇف ھازىر. لېكىن هي السنة دېسە، بۇ ئىشى نەگە كۆتۈرۈلۈپ كېتىدۇ؟ مۇسنەدكە، مەرفۇغا كۆتۈرۈلۈپ كېتىدۇ. ويشبه أن يكون من قال بتقديم الرجال شبههم أمام الإمام بحالهم خلف الإمام. بەلكى ئەرلەرنى باشتا تىزىمىز دېگەنلەر، بەلكى ئادەتتىكى نامازدا ئىمامنىڭ ئارقىدا تىزىلىشىغا قىياس قىلغان بولۇشى مۇمكىن دەيدۇ. ئىمامنىڭ ئارقىدىلا كىم تۇراتتى؟ ئەرلەر. ئۇنىڭدىن كېيىن ئاندا ئاياللار تۇراتتى دېمەكچى. ولقوله صلى الله عليه وسلم: أخروهن من حيث أخرهن الله. ئاللا تائالامۇ كىتابىدا شۇ ئەرلەرنى باش سانىدىغۇ، المؤمنون والمؤمنات دېگەندەك. والقانتين والقانتات. دېمەك، ئەرلەرنى بۇرۇن سانىدى، ئۇنىڭدىن كېيىن ئاياللارنى سانىدى. ئۇنداق بولغاندىن كېيىن، للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب. مەسىلەن، شۇ تەرىقىدە نېمە قىلىمىز؟ شۇ تەرتىپ بىلەن قىلىمىز دېمەكچى. دېمەك، تەرتىپ ھازىر ئىمامدىن كېيىنلا ئەرلەر كېلەتتى، ئۇنىڭدىن كېيىن ئاياللار كېلەتتى دېدى. ومن قال بتقديم النساء على الرجال فيشبه أن يكون اعتقد أن الأول هو المقدم. بەلكى ئەمدى ئاياللارنى ھېلىقى ئىمامنىڭ ئالدىغىلا تىزىمىز دېگەنلەر، بەلكى بۇ ئەڭ ئالدىدا مانا ئەرلەرنى ئاللا تائالا ئەرلەر ئەڭ بۇرۇن نېمە قىلغان بولسا، ئەرلەر شۇ ئەڭ ئالدىدا بولدى. ئۇنىڭدىن كېيىن ئاياللار بولدى دەپ مۇنداق ھېسابلىغان بولۇشى مۇمكىن دەيدۇ. ھازىر ئەرلەرنى باشتا تىزىمىز دېدىغۇ. ئاللا تائالامۇ ئەرلەرنى باشتا ئەمدى تىلغا ئالغان دەپ. ئەرلەر باشتا تىزىلدى زادى. ئەرلەر. ئۇنىڭدىن كېيىن ئاياللار، ئاندىن كېيىن ئىمام دېدى. باشتا ئايالدىن ھېسابلايمىز. باشتا ئايالدىن باشلايمىز دېمەكچى. تقديم النساء على الرجال. يا شۇ ھازىر بتقديم النساء على الرجال دېگىنى ئىمامنىڭ ئالدىدا ئاياللار تۇرىدۇ دېگەنلەر. ھە، شۇ ئەرلەر ئالدىدا تۇردى. ئۇنىڭدىن كېيىن ئاياللار تۇردى، شۇ ئىمامنىڭ ئالدىغا ھازىر ئاياللار كەپ قالدى. ئەرلەردىن كېيىن كەلدى بۇ دېمەكچى. ولم يجعل التقديم بالقرب من الإمام. دېمەك، ئالدىدا تۇرۇش دېگەننى ئىمامنىڭ قېشىدا تۇرغانلىق، ئالدىدا تۇرغانلىق ئەمەس، يىراق تۇرغانلىق، ئالدىدا تۇرغانلىق. چۈنكى قىبلە تەرەپتە ئەڭ باشتا كىم تۇرىدۇ؟ ئەرلەر تۇرىدۇ دېمەكچى. وأما من فرق، يەنى فەررەق دېگەن نېمە گەپ؟ ئاياللارنى ئايرىم، ئەرلەرنى ئايرىم ئوقۇيمىز، نامازنى چۈشۈرىمىز دېگەنلەر. يەنى ئەبۇ ھەنىفە دەيدۇ. فاحتياطا من أن لا يجوز ممنوعا. من أن لا يجوز ممنوعا. چەكلىنىپ قالغان بىر ئىشنى قىلىپ سالمايلى دەپ ئېھتىيات قىلىپ، ئايرىم-ئايرىم ئوقۇسا كاللا ساقىيدۇ دېمەكچى. چۈنكى ئەمدى يا ئۇنداق، ئۇنداق قىلىپ قالساق، ئىسلامدا ئۇنداق قىلىش يوق بولغان بولسا، بىز خاتا ئىشنى قىلىپ سالغان بولىمىز. ئۇندا ئەرلەرگە ئايرىم، ئاياللارغا ئايرىم ئوقۇساق، ھېچقانداق چاتاق چىقمايدۇ. بولمايدۇ دەيدىغانلا يوق دېمەكچى. لأنه لم ترد سنة بجواز الجمع. ئەمدى ھەدىس كەلمىگەن بۇ ھەقتە، توپلاپ ئوقۇش توغرۇلۇق. فيحتمل أن يكون على أصل الإباحة. بەلكى مۇباھ بولۇشى مۇمكىن، بەلكى چەكلەنگەن بولۇشى مۇمكىن. بىز ئېھتىيات قىلىپ ئايرىم-ئايرىم ئوقۇيمىز. ويحتمل أن يكون ممنوعا بالشرع. وإذا وجد الاحتمال وجب التوقف إذا وجد إليه سبيل. ئەمدى ئېھتىماللىق بولغاندىكىن، بەلكى ئىسلام چەكلىگەن بولۇشى مۇمكىن، مۇباھ دېگەن بولۇشى مۇمكىن. بىز ئۇنداق بولغاندىكىن ۋە خاتالىققا دەسسەپ سالماسلىق ئۈچۈن ئايرىم-ئايرىم ئوقۇپ خاتىرجەم بولىمىز دېمەكچى ئىكەن. مەۋقۇف. ساھابىنىڭ سۆزى. ساھابىنىڭ سۆزى. إذا وجد الاحتمال وجب التوقف إذا وجد إليه سبيلا. جىم تۇرۇۋېلىش ئىمكانىيىتى بارمۇ شۇنىڭدا؟ يول بارمۇ شۇنىڭدا دەيدۇ. يەنى ئايرىم-ئايرىم ئوقۇساق يول چىقتى مانا. كاللا ساقىيدىغان چارە بار. چارە تېپىلغانلا بولسا، ئۇ چاغدا مۇباھ بولۇشى مۇمكىن، چەكلەنگەن بولۇشى مۇمكىن بولغاندىكىن بىز ئاچچىق باشقا يولغا چىقىپ كەتسەك، توغرا بولدى دەپ قارىغان يولغا كاللا ساقايدۇ دەيدۇ. يول تېپىلىپ قالسا، تەۋەققۇف ۋاجىپ بولمايدۇ-دە. ۋاجىبەت تەۋەققۇف. چۈنكى مەھزۇردىن ساقلىنىشلىرى ۋاجىپ ھازىر. مەھزۇردىن ساقلىنىش ۋاجىپ. بېشىدىكى شەرتى إذا وجد الاحتمال وجب التوقف. كېيىنكى إذا وجد إليه سبيل يەنە وجب التوقف. ياق، ئاشۇنىڭ قەيدى شۇ. وجب التوقف إذا وجد إليه سبيل، يەنى إلى التوقف سبيل دېمەكچى. ھازىر توختىۋالدۇق بىز. يا ئايالنى ئالدىغا قويمىدۇق، يا ئەرنى ئالدىغا قويمىدۇق. ئىككىلىسىدىن توختىۋالدۇق. ئەمدى بۇ توختىلىپ قالساق، بۇ چارە بارمۇ يوقمۇ؟ چارە بار. ئەرلەرنى ئايرىم، ئايالنى ئايرىم ئوقۇش. ئۇنداق ئىكەن، بىز كاللا ساقىيدىغان، خاتىرجەم بولىدىغان بىر ئىش تۇرۇقلۇق، بىكاردىن بىكار نېمە ئۈچۈن تەۋەككۈل قىلىپ، زىيان تارتىش ئېھتىمالى بار ئىشنى قىلىمىز؟ بۇ مەقۇل گەپ ئەمدى بۇ. ئەگەر تەۋەككۈل قىلغان ۋاقتىدا چارە بولمىسا، يەنە بۇنداق تەۋەككۈل قىلىشنىڭ سەۋەبى نېمىسى بولمايدۇ. بۇنىڭغا باشقا چارە تاپالمىساق، تەۋەككۈل قىلىپ، ئۇ چاغدا ئىككىسىنىڭ بىرىنى ئالساق بولىدۇ، مۇباھ بولۇشى مۇمكىن دەپ بىرسىنى ئالساق بولىدۇ، تاللاپ. لېكىن بۇ يەردە تەۋەققۇپ قىلىپ، باشقىچە بىر چارە ئىزدەش ئىمكانىيىتى بار، يول چىقتى مانا. ئايرىم-ئايرىم ئوقۇسا، ھېچقانداق ئالىم بۇ چاتاقتى، چاتاق قىلىش ئېھتىمالى بار دېمەيدۇ. بۇ ئېھتىياتنىڭ ئىشى. فىقىھدا مۇشۇنى مۇنداق ئاجىزلىق دەپ ئەيىبلەيدىكەن، شۇ توغرىمۇ يا؟ يا، تەۋەققۇپ دېگەن ئەسلى ئاجىزلىقمۇ ئەمەس. بۇ ئەڭ ئاشۇ بەك بىلگەنلىكتىن بولىدىغان نەرسە تەۋەققۇپ دېگەن. بەك بىلمىگەن ئادەم بولسا، مەسىلەن، نورمالدا، مۇنداق قىلىمىز ئۇنى، بۇلار دەپلا دەۋېرىدىغان گەپ. لېكىن بەك بىلگەن ئادەم، ئانى بىلگەندىن كېيىن مانى تۇتتۇرە بۇ، دەپ مۇنداق سېلىشتۇرۇپ، تەڭلىشىپ قالسا، ئۇ چاغدا ئۆزىنىڭ ھەۋەسى بويىچە ئەمەستىن، ئۆزىنىڭ رىغبىتى بويىچە گەتتە بىرنى تاللاپلا قىلىۋەتمەي، مەن تاللىيالمىدىم مۇشۇ يەردە، ئىككىلىنىپ قالدىم دەپ توختايدىغان گەپ. ھەتتا تەۋەققۇپمۇ بۇ بىر خىل قاراش مۇشۇ. يەنى بىر خىل قاراش ئىپادىلىگەنلىك يەنى. ھازىر مۇئتەۋەللىلەر كۆپىنچە نېمىسى مۇئەييەن ئالىملار أنا أتوقف دەپ مۇشۇ نەرسە مانا بەزىدە ئاجىزلىق بۇ، كەسكىن گەپنى قىلماي دەپ شۇ نەرسە. شۇڭا ئوبدان چوڭقۇر ئوقۇمىغان ئەھلىدىن پەتىۋا سورىسا، ھەممە سوئالغا ۋاش، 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 ۋاش كېسىپ ئوقتەك، شۇ ئاپتوماتتەك جاۋاب چىقىۋېرىدىغان گەپ. چۈنكى بەزى مەسىلىلەر ئادەم ھازىر تېخى ئىزدىنىۋاتقان، دەلىلنى سېلىشتۇرۇپ تېخى بىر قارارغا كېلەلمىگەن مەسىلىمۇ بار. نېمانكەن مۇشۇنى مەن ئىككىلىنىپ قالدىم ۋە ئادەت قەدەر بىرنى تەرجىھ قىلالماي قالدىم يا ئۇقمايمەن دېگەن گەپنى دېيىش كېرەك. من قال لا أدري فقد أفتى. ماۋۇ ئەمدى ئېھتىمال، مەسىلەن، ئېھتىماللىقلا بار، شۇنداقمۇ؟ مەسىلەن، بىز ھازىر چەتكە چىقماقچى. چەتنىڭ ئېغىزىدىن ئىككى ئۇچى بار دەيدۇ. يا قۇنجۇراپ بار، نېمە بار، ئۈرۈمچىدىن، بېيجىڭدىن چىقىدىغان. ئەمدى ماۋۇ ئىككى يولنىڭ تاقىلىپ كېتىش ئېھتىمالى بار ھالەتتە بولسا، بىز تاقىلىپ كەتمىگەن ئوچۇق خەقلەر چىقىۋاتقان يولنى ئۇنى قويۇپ قويۇپ، تاقىلىپ قالغان ئېھتىماللىقى بار بىر يولدىن ماڭىپ باقامدۇ؟ ماڭمايمىز. كاللىسى جايىدا ئەمەس ئادەم مېڭىشى مۇمكىن. تەيياردا خەقلەر ھارقىراپ چىقىپ كېتىپ قالغان يولنى قويۇپ قويۇپ، ھېچقانداق چاتاق يوق دېگەن يولنى. تاقىلىپ قالغان، بەلكى ئېتىلىپ قالغان بولۇش ئېھتىمالى بار بىر يولغا مېڭىپ باقسا، شۇ يەرگە كېلىدىغان گەپ. بەلكى ئۆتۈپ كېتىشى مۇمكىن، لېكىن نېمە ئۈچۈن تەۋەككۈل قىلىمىز؟ نېمە ئۈچۈن زىيان تارتىشقا ئۇرۇنۇپ باقىمىز؟ المسألة السادسة: واختلفوا في الذي يفوته بعض التكبير على الجنازة في مواضع. ئەمدى جىنازە نامىزىغا كېچىكىپ قالدى. كېچىكىپ قالغاندىن كېيىن تۆت تەكبىرنىڭ بىر قانچىسى ئېيتىلىپ بولدى. بۇ بىر يا ئىككى يا ئۈچ تەكبىرگە ئۈلگۈرۈپ كەلدى. قانداق قىلىدۇ؟ گەرچە تەكبىر چۈشۈرۈپلا نامازغا كىرەمدۇ؟ يەنە ئۆتۈپ كەتكەن تەكبىرنى قازاسىنى قىلامدۇ؟ ئۇنى قازاسىنى قىلىپ قالسا، ئىككى تەكبىرنىڭ ئارىلىقىدىكى دۇئا قىلىدىغان دۇرۇت نەرسىنى ئوقۇمدۇ، ئوقۇمامدۇ؟ مۇشۇ نەرسىدە ئىختىلاپ چىقىپ قالدى. فروى أشهب عن مالك، ئەشھەبمۇ ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىدىن، أنه يكبر أول دخوله. ئىمام مالىك نامازدا تۇرغاندا ئاللاھۇ ئەكبەر دەپلا تۇرىدۇ دەيدۇ. وهو أحد قولي الشافعي. وقال أبو حنيفة ينتظر حتى يكبر الإمام وحينئذ يكبر. گەرچە نېمە قىلماي، ئارىلىقتا كەپ قالغان ئادەم ئىمام ئاللاھۇ ئەكبەر دېگەن چاغدا ئاندا ئاللاھۇ ئەكبەر دەپ تۇرىدۇ. ئارىلىقتا ئىمام ئاللاھۇ ئەكبەر دېمىگەن چاغدا ئوتتۇرىدا كەپ قالسا ئاللاھۇ ئەكبەر دەپلا تۇرمايدۇ دەپتۇ. وهي رواية ابن القاسم عن مالك. بۇمۇ ئىمام مالىكتىن بىر رىۋايەتكەن. والقياس التكبير قياسا على من دخل في المفروضة. ئەسلى قىياسچۇ؟ قانداق؟ پەرز نامازغا قىياس قىلساق، كىرىپلا ئاللاھۇ ئەكبەر دەپلا تۇرۇشتى دەيدۇ. ئىمامنىڭ ئاللاھۇ ئەكبەرنى كۈتمەيدۇ. ھە، ئىمامنىڭ ئاللاھۇ ئەكبىرىنى ساقلىماي. واتفق مالك وأبو حنيفة والشافعي على أنه يقضي ما فاته. بۇلار ئەمدى ئۆتكەن نېمىنى قازاسىنى قىلىدۇ دەپتۇ. تەكبىر ئۆتۈپ كەتتىغۇ ئەمدى. ئۆتۈپ كەتكەن تەكبىرنىڭ قازاسىنى ئېيتىدۇ دەپتۇ. لېكىن ئىمام ئەھمەد ئەمدى بۇلار بىلەن بىللە، لېكىن ئىمام ئەھمەد قازاسىنى قىلمايدۇ دەپ تۇرۇپتۇ. ئىمام ئەھمەد ماۋۇدىن چىقىۋاپتۇ. قازاسىنى قىلمايدۇ. يەنى ئىككى تەكبىر ئۈلگۈرگەن بولسا، ئىككى تەكبىر ئىمام بىلەن سالام بېرىۋېتىدۇ، خالاس. ئۈلگۈرەلمىگىنى كەتتى دەيدۇ. ھازىر مانا مەسىلە تەكبىرنى زادى قازاسىنى دەمدۇ، دېمەمدۇ؟ ئۆزىلا. ئۆزىلا. إلا أن أبا حنيفة يرى أن يدعو بين التكبير المقضي مانا. ئەبۇ ھەنىفە ئىككى تەكبىرنىڭ ئارىلىقىدىكى ئوقۇيدىغان نەرسىنى ئوقۇپ، ئاندىن قازاسىنى قىلىدۇ دەيدۇ. ومالك والشافعي يريان أن يقضيه نسقا. ئىمام مالىك بىلەن شافىئى ئىككىسى بۇ ئارىلىقىدىكى دۇئانى دېمەي، ئارقا-ئارقىدىنلا ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ ئۈچ قېتىم، ئۈچ قېتىم دېيىۋەتسە بولىدۇ دەيدۇ. لېكىن ئىمام ئەھمەدچۇ قازاسىنى قىلمايدۇ. نەدە كەلگەن بولسا، ئوتتۇرىدىن بولسىمۇ چىقىدۇ نامازغا. ئىمام سالام بەرگەن سالام بېرىدۇ، خالاس دەيدۇ. وإنما اتفقوا على القضاء لعموم قوله صلى الله عليه وسلم: ما أدركتم فصلوا وما فاتكم فأتموا. مانا. ئۈلگۈرەلىگىنىڭنى ئىمام بىلەن ئوقۇڭلار، ئۈلگۈرەلمەي، ئوقۇيالماي قالغىنىڭلارنى تولۇقلاپ كېيىن ئوقۇۋېلىڭلار دېدى. دېمەك، ما ئەبۇ ھەنىفىنىڭ دەلىلى بولالايدۇ. شاپىئىنىڭمۇ ئۇنىڭمۇ دەلىلى بولىدۇ، لېكىن ئۇلار ئوتتۇرىدىكى ئارىلىقتىكى نەرسىنى ئوقۇمايدۇ دەپ. نېمە ئۈچۈن ئوقۇمايدۇ؟ بۇ فەئەتىممۇ پۇچۇقلاپ قالار، ئوتتۇرىدىكىنى ئوقۇمىسا. ئىمام ئەھمەدنىڭغۇ پەقەتلا ئۇندا ھەدىسكە خىلاپ كېلىپ قالىدىكەن، فەئەتىممۇ دېگەن. مانا ئۈچ مەزھەپ ئالدى بىلەن بۇنىڭ ھەدىسكە تايىنىپ ئەمەس، ئۇنىڭدىن كېيىن پەرز نامازغا قىياس قىلىپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن مانا ھەدىسكە تايانغان بولىدۇ. تامام، مۇشۇ ھەدىسنى ھازىر شۇ ئوخشاش قارايمىز ئەمدى. بېشىدىلا پەرز نامازغا قىياس قىلمىسا، جاڭ ھەدىسكە تايانغان بولىدۇ، ناماز. ئەھمەد بېشىدىلا قىياس قىلمىسا، مەسىلەن. قىياس قىلمىسا، پەرز نامازغا ئوخشىمايدۇ دەپ تۇرۇۋاتسىمۇ؟ ھەدىس كەلمەيدۇ. سالات ئەمەس دېسىمۇ ھەدىستىن زىكىر قىلىنغان. لېكىن ئۇنداق دېمىدى ئىمام ئەھمەد. مەسىلەن، ئۇ ناماز ئەمەس دېدىما؟ پەرزدىكى نامازغا ئوخشىمايدۇ دېدىما؟ ئۇنداق دېمىدى. ئىمام ئەھمەدنىڭ لېكىن دەلىلىنى، كۆز قارىشىنى بايان قىلمىدى مانا مەسىلەن. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن؟ بەك ئاجىز بولغانلىقتىنمۇ ياكى ئىمام ئىبن ئابدۇلبەر بايان قىلمىغانلىقتىن؟ ئىمام ئىبن ئابدۇلبەر بايان قىلمىغانلىقتىن. شۇ، يا، بايان قىلمايدۇ شۇ ئىمام ئەھمەد. جۇمھۇر دەپ قالسا شۇ ئىمام ئەھمەد. ئىمام ئابدۇلبەر نېمە ئەمەسقۇ؟ شۇ ئىمام ئەھمەد سەل ئاستىراق قارايدىغان بولغاچقا، شۇڭا ئىمام ئەھمەدنىڭ قاراشلىرىنى ئوتتۇرىغا قويماپتىكەن شۇ كىتاب. بۇ كىتاب شۇ كىتابتىن پايدىلانغانلىقى ئۈچۈن نېمە بولسا شۇنى ئەكەلدى. فمن رأى أن هذا العموم يتناول التكبير والدعاء. دېمەك، مۇشۇ ئومۇم، فأتموا دېدىغۇ، وما فاتكم دېگەن. وما فاتكم دېگەن مۇشۇ يەردە ئومۇم بار. شۇنداقمۇ؟ ما من ألفاظ العموم. شۇنداقمۇ؟ ئۇسۇل فىقىھ ئوقۇدۇق. ئۇنداقتىن كېيىن مۇشۇ ما ھازىر يتناول التكبير والدعاء. يەنى تەكبىر ۋە دۇئا ھەممىسى ئۆتەپ كەتكەنتىغۇ، ئۆتەپ كەتكەن ھەممىنى تولۇقلىۋېلىڭ دېمەكچى دەيدۇ. قال يقتضي التكبير وما فاته من الدعاء. ئۇنداق بولغاندىكىن، تولۇقلىۋالىدىغان نەرسە نېمە دېمەكچى؟ تەكبىر، ئوتتۇرىدىكى دۇئالار، دۇرۇد، ھەممىنى تولۇقلىۋالىدۇ. ومن أخرج الدعاء من ذلك، دۇئانى چىقىرىۋەتكەنلىچۇ، ئىمام شاپىئى، ئىمام مالىكلار. نېمە ئۈچۈن دېسە، إذ كان غير مؤقت. چۈنكى دۇئا دېگەن مۇئەييەن، مۇشۇ دۇئانى قىلىسىدىن مانا بەلگىلىگىلى كەلمەس نەرسە. ئۇنداق قا دۇئانى قىلسا بولىدۇ. مۇئەييەنلەشمىگەن نەرسە ئۇ چاغدا ۋاجىپ ئەمەس دېمەكچى. قال يقضي التكبير فقط إذ كان هو المؤقت. ئېنىق بېكىتىپ بەرگىنى شۇ تەكبىر بولغاندىكىن ئاشۇنىلا قىلىدۇ دەپ. فكان تخصيص الدعاء من ذلك العموم هو من باب تخصيص العام. دېمەك، ئاشۇ ئومۇمدىن وما فاتكم دېگەندىن دۇئانى چىقىرىۋېتىمىز. بۇ چىقىرىۋېتىش نېمە؟ تخصيص العام بالقياس دەيدۇ. چۈنكى دۇئا دېگەن غەيرىي مۇئەققەت بولۇپتۇ. قىياس دەپ بۇنى چىقىرىۋېتىدۇ. فأبو حنيفة أخذ بالعموم. دېمەك، ما مەسىلىدە ئەبۇ ھەنىفە ئاشۇ ھەدىسنىڭ ئومۇمىنى ئالدى. وهؤلاء بالخصوص. دېمەك، ئۇلار ھەدىسنى ئومۇمىنى ئالماي، قىياس بىلەن ئاچچىدىن ئۇنى چىقىرىۋەتتى. ئورۇن ئالمىشىپ قالدىمۇ يا بۇنىڭ؟ ئەمەلىيەتتە ئەمدى قىياسنىڭ باشقىغا كۆپ ئىشلىتىدۇ. المسألة السابعة: واختلفوا في الصلاة على القبر لمن فاتته الصلاة على الجنازة. ئەمدى بىز تۈنۈگۈن دېگەندەك، نامازغا، مەسىلەن، بىر ئادەم ئۆلۈپ كەتتى، ئۇنىڭ بالىسى يا بىر يېقىن تۇغقىنى ئۈلگۈرەلمىدى نامازنى چۈشۈرۈشكە. باشقا شەھەردە ئىكەن، باشقا يۇرتتا ئىكەن. كەپ بولغۇچە يەرلىكىدە قويۇلۇپ بولدى. بۇنداق ئەھۋالدا ئەمدى مەن قەبرىدە كۆمۈلۈپ بولغان كىشىگە قەبرىسىگە بېرىپ نامىزىنى چۈشۈرسەم بولامدۇ، بولمامدۇ دېسە، مۇشۇ مەسىلىدە ئىختىلاپ. فقال مالك: لا يصلى على القبر. ئىمام مالىك، قەبرىگە ناماز چۈشۈرمەيمىز. وقال أبو حنيفة: لا يصلي على القبر إلا الولي فقط إذا فاتته الصلاة على الجنازة. ئەگەر ئاشۇ يېقىن تۇغقىنى، ۋەلى بولغۇدەك، يېقىن تۇغقىنى نامازغا ئۈلگۈرەلمەي قالغان بولسا، چۈشۈرسە بولىدۇ، دېدى. وكان الذي صلى عليها غير وليها. ئۇنىڭ نامىزىنى چۈشۈرگەن كىشى ۋەلىسى ئەمەسكەن. ۋەلىسى يۈگۈرۈپ كەلگەن چاغدا يەرلىكىدە قويۇلۇپ بولۇپتۇ، ئۇ چاغدا قەبرىگە چۈشۈرۈۋېرىدۇ، دەپتۇ. بىر مېيىتنىڭ بىر قانچە ۋەلىسىلىرى بولىدىغان ئىشلار بولىدۇ. ھە. بۇ ۋەلىسى چۈشۈرسە بولاۋېرىدۇ، ئۇ چۈشۈرۈپ بولغان بولسىمۇ. دېمەك، ھازىر بىر ھالەتنىلا بايان قىلدى. ۋەلىسى باركەن، ۋەلى ئەمەس بىرسى نامىزىنى چۈشۈرۈپ. شۇنىڭ ۋەلىسى يۈگۈرۈپ بارغان چاغدا قەبرىگە چۈشۈرسە بولىدۇ. لېكىن بىر ۋەلىسى چۈشۈرۈپ، بىر ۋەلىسى كېيىن كەلسە چۈشۈرۈپ، يەنە ئۇنى گەپ قىلمىدى ھازىر. وقال الشافعي وأحمد وداود وجماعة، بۇلار يصلي على القبر من فاتته الصلاة على الجنازة. جىنازە نامىزىغا ئۈلگۈرەلمەي قالغانلار ئوقۇيۋېرىدۇ. واتفق القائلون بإجازة الصلاة على القبر أن من شرط ذلك حدوث الدفن. جائىز دەپ قارىغانلار، يەنى يەرلىكىدە قويۇلۇپ بولغان بولۇشى كېرەك دەپتۇ. قەبرە نامازى ئوقۇش ھېلىقى مىسكىننىڭ چىقىپ بولغان قىسمى دەل بولامدۇ؟ ھە. ھە، ئۇھۇدتىمۇ، ئۇھۇدتا ئۆلۈپ كەتكەن 8 يىلدىن كېيىن شۇ كۆمۈلگەن يەرگە بېرىپ ئوقۇغان. ئىككىسى دەل بولدى. ھەممىسى سەھىھەيندە بار ھەدىسلەر. حدوث الدفن، يېڭىدىن دەپنە قىلىنغان، دەپنە قىلىنىپ ئۇزاق قالماي ئوقۇش دېمەكچىغۇ. أن من شرط ذلك حدوث الدفن. شۇ دەپنە قىلىپ بولغان بولۇشى كېرەك، ئەمدى قەبرىدىكى، بۇنىڭ بۇنداق شەرت قىلىش ئادەتتە ئارتۇق گەپ بولۇشى مۇمكىن. يەنى دەپنە قىلىنمىغان ئەھۋالدا ئەمدى نورمال، حدوث يېڭى دېمەكچى ئوخشايدۇ. دەپنە يېڭى ئۇزاق ئۆتمەي شۇ. يېڭىدىن، ھە؟ ھە، حدوث يېڭى بولۇشى كېرەك. ھە، ئۇنىڭمۇ بۇ يا بۇمۇ ئارتۇق گەپ ئەسلىدە. ھە، پەيغەمبەر 8 يىلدىن كېيىن كېلىپ ئوقۇغان تۇرسا. ھە، مۇندا دېسەك بولىدىكەن. يېڭى دەپنە قىلغان ئەھۋالدا ئىتتىپاقلىشىپتۇ. لېكىن كونىراپ قالغان چاغدا ئىختىلاپلىشىپتۇ. مانا دېسەك، مۇئەللىپنىڭ گېپى توغرا چىقىدىكەن. وهؤلاء اختلفوا في هذه المدة وأكثرها شهر. بۇلار مۇددەتتە ئىختىلاپ، بىر ئايغا قەدەر دېيىشىپ بېقىپتۇ. وسبب اختلافهم معارضة العمل للأثر. بۇلارنىڭ ئىختىلاپ بولۇشىنىڭ سەۋەبى ئاشۇ ئەمەل بىلەن ھەدىس زىت كەپ قالدى. ئەمەل، يەنى ئەمەل ئەھلى مەدىنە. أما مخالفة العمل فإن ابن القاسم قال: قلت لمالك: فالحديث الذي جاء عن النبي صلى الله عليه وسلم أنه صلى على قبر امرأة، قال: قد جاء هذا الحديث وليس عليه العمل. مالىكىي مەزھەپتە مانا. مۇنداق گەپ جىق مالىكىي مەزھەپتە. ئاي، سەھىھەيندە كەلگەن ئەڭ يۇقىرى دەرىجە سەھىھ ھەدىس بولسىمۇ، لەيسە ئەلەيھى ئەمەل دەپ قويۇپ كېتىۋېرىدۇ. ئۇ ئەمەل ھازىر رەسۇلۇللانىڭ سۆزى ھېساب بولامدۇ؟ ياكى رەسۇلۇللانىڭ ئۇ خۇلەفا راشىدىننىڭ قارنى الذي يلونهم، يلونهم، يلونهم بولۇپ، بىز مۇنداق ئۆتكەندىن كېيىن مەدىنىدە نۇرغۇن پاسىقلار بار، مۇناپىقلار بار، ئاشۇلار قىلغان ئىش. سالىھلارمۇ بار ئەلۋەتتە. لېكىن ئۇلارنى ئۆزگەرتىۋەتكەن بولسا، چۈنكى ئۇمارائۇل جەۋر، ئاينىدا پاسىق ۋالىيلار بارتتى، شۇلار خەقنى مەجبۇرلاپ ئۆزگەرتكەن ئەھۋاللار بارتتى. ئۇنداق ئۆزگەرتىۋەتسىمۇ، بۇ ئەمدى رەسۇلۇللانىڭ ئېلىپ كەلگەن شەرىئىتىنى مەنسۇخ قىلىۋېتىدىغان ۋەھىي بولۇپ قالامدۇ بۇ؟ ماۋۇ قاملاشمىغان گېپىم. والصلاة على القبر ثابتة باتفاق من أصحاب الحديث. ئەھلى ھەدىس قەبرىگە ناماز ئوقۇش مەسىلىسىدە بۇ سەھىھ ھەدىس كەلگەن، ئۇنى چاتاق يوق دەپ قارايدۇ ھەممىسى. ئۇنداق، مۇنداق دەپ باققانلار يوق. قال أحمد بن حنبل: رويت الصلاة على القبر عن النبي صلى الله عليه وسلم من طرق ستة كلها حسان. كلها حسان دېگەن ئەڭ سەھىھ يوللار بىلەن دېمەكچى. ھازىرقى ما ھەسەن دېگەن ئەمەس، ھەسەن دېگەن شۇ ئەڭ ئىشەنچلىك يوللار دېمەكچى. وزاد بعض المحدثين ثلاثة طرق فذلك تسع. بەزى مۇھەددىسلەر تېخىمۇ چوڭقۇر تەتقىقلاپ، يەنە ئۈچ يولىدىن كەلدى دەمەس. توققۇز ساھابىدىن دەيلى. ئالتە ساھابىدىن دەپ بۇنداق كەلگەن بولسا، ئاندىن يەنە ئۈچ ساھابىدىن كېيىن توققۇز ساھابىدىن رىۋايەت قىلىنغان. ئاندا يوللاردىن توققۇز يولنى ساناپ باقىپتۇ. وأما البخاري ومسلم فرويا ذلك من طريق أبي هريرة. ئەمدى مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىستىن ئەبۇ ھۇرەيرىنىڭ ھەدىسى بار. وأما مالك فخرجه مرسلا عن أبي أمامة بن سهل. وقد روى ابن وهب عن مالك مثل قول الشافعي. ئەمدى ئىمام مالىكتىن ئىبن ۋەھبمۇ شاپىئىنىڭكىدەك قاراشنى رىۋايەت قىلىپ باقىپتۇ. شاپىئىنىڭكى نېمە دېگەنتى؟ يصلي على القبر من فاتته الصلاة على الجنازة. كىم بولسا ئوقۇيۋېرىدۇ دېگەنتى. ئەبۇ ھەنىپە ئۇرۇق تۇغقانلىرى ۋەلىسى ئوقۇيدۇ. ھە، دېمەك، ئىمام مالىكتىن مۇنداق قاراش كەپتۇ. وأما أبو حنيفة فإنه جرى في ذلك على عادته فيما أحسب، أعني من رد أخبار الآحاد التي تعم بها البلوى إذا لم تنتشر ولا انتشر العمل بها، وذلك أن عدم الانتشار. ئەنە بۇ يەردە دېمەك، ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ مەزھىپىنى تەنقىدلىمەكچى ھازىر. ئىمام مالىكنىڭكى ئالدى بىلەن تەنقىدلىۋېتىپ، ئاندىن ئەبۇ ھەنىفىنىڭ تەنقىدلىشى كېرەك ھازىر. ئىمام ئەبۇ ھەنىفە ھېچ بولمىسا، رەسۇلۇللا قەبرە مەنبۇزە، قەبرە ناماز ئوقۇغان دەپ، رەسۇلۇللا نېمە؟ ۋەلى بولالايدۇ. ۋەلىيۇل مۇئمىنىن. أنا أولى بالمؤمنين من أنفسهم دېگەن. أنا ولي من لا ولي له دېگەن. ئۇنداق ئىكەن، قەبرە مەنبۇزە دەپ بار ھەدىسنىڭ رىۋايىتىدە. رەسۇلۇللا ئۇندا ئۆتۈپ كېتىپ بېرىپ، قەبرىن مەنبۇزىن دەپمۇ رىۋايەت بار، قەبرى مەنبۇزىن دەپمۇ بار. ئەگەر قەبرىن مەنبۇزىن دېگەن، مۇنداق بىر ياقىدا بىر تەرەپتە ئايرىم بىر مۇنداق تۇرغان بىر قەبرىگە دېگەن بولىدۇ. چۈنكى ئەمدى ئۇرۇق تۇغقانلىرى بار، جامائەت بار، ھەممىسى يا دادىسى، يا ئانىسى، يا چوڭ دادىسىنىڭ مۇنداق ھېلىقى توپلىشىپ قويىدىغۇ. ھېچ ئىگىسى يوق ئادەم بىر چەتكە يالغۇز بىر يەرگە كۆمۈلۈپ قويغانىكەن، بۇنىڭ قېشىدا ئۆتەپ قالدى دەيدۇ. يەنە بىر رىۋايەت، على قبر منبوذ دەپ. بۇ مەنبۇز نېمە؟ ئىگە-چاقىسى يوق، ئاشۇ يالغۇز مۇنداق بىر يالغۇز تېرىك ئادەم دېگەن بولدى. ئۇنىڭ قېشىدا ئۆتەپ قالغان چاغدا بۇ كېيىن نېمە ئۆلۈپ قاپ شۇنىڭ قەبرىسى دېسە، ماڭا خەۋىرىنى بېرىپ قويساڭلار بولمامتى؟ بۇرۇن رەسۇلۇللا ئۆلۈپ كېتىپ قالساڭ، ماڭا ئۇقتۇرۇپ قويۇڭ دەپتىكەن. ئۇلارمۇ كېچىدە سىلىنى جاپاغا سالمايلى دەپ، ئويغىتىپ يۈرمەيلى دەپ، كۆمۈۋەتتۇق دەپ نېمە قىلغاندا، ناغاچە تۇرۇڭلار دەپلا شۇ يەردە نامىزىنى چۈشۈرۈپتىكەن. يەنى قەبرىدە ياتقان ئايالنىڭ نامىزىنى چۈشۈرگەن ياكى ئەرنىڭ. بىر رىۋايەت ئەر دەپ بار، بىر رىۋايەت ئايال دەپ بار، بۇخارىيدا. يەنى بۇ ھازىر ھەنەپىي مەزھەپنىڭ بىر نېمىسىگە دەلىل بولدى. يەنى ۋەلىي بولسا نامىزىنى چۈشۈرسە بولىدۇ دەيدۇ. شۇنداقمۇ؟ يەنى يەنە بىر تەرەپتىن شاپىئىي مەزھەپ دەلىل بولدى. قانداق؟ كىم كەلسە ئوقۇيدۇ. چۈنكى رەسۇلۇللا ئارقىدا تۇرغان جامائەت ھازىر. ئۇ ۋەلىي ئەمەس-تە. شۇنداقمۇ؟ ئۇلىمۇ چۈشۈردى. بەلكى ئۇنىڭ ئىچىدە بىر قېتىم چۈشۈرۈپ بولغانلىرىمۇ بولۇشى مۇمكىن. چۈنكى ئاشۇلار جاۋاب بەرگەن شۇ. بۇنى كېچىدە كۆمۈۋېتىپ قالدۇق، سىلىنى ئويغىتىپ جاپاغا سالمايلى دېدۇق دېگەنلەر بار. ئۇنداق ئىكەن، بىر قېتىم چۈشۈرگەن ئادەم ئىككىنچى قېتىممۇ چۈشۈرسە بولىدۇ دېگەن گەپ چىقىدۇ. لېكىن ئەبۇ ھەنىفىنىڭ يېرىم ھەمدە ئەبۇ ھەنىفىنىڭ دەلىل بولالايدۇ. ۋەلىي بولۇپ قالسا دېگەن. يەنە بىر ھەدىستە رەسۇلۇللا، قايسى بىرىڭلار ئۆلۈپ كېتىپ قالسا، ماڭا خەۋەر قىلىڭلار، خەۋەرسىز قالماي. چۈنكى مېنىڭ نامىزىم چۈشسە، مېنىڭ نامىزىم رەھمەت بولىدۇ ئۇنىڭغا دېگەن. ئەمدى ئەبۇ ھەنىفىنىڭ ھازىر تەنقىدلەۋاتقىنى، فإنه جرى في ذلك على العادة فيما أحسب، أعني من رد أخبار الآحاد التي تعم بها البلوى إذا لم تنتشر ولا انتشر بها. يەنى بىرلا ساھابە رىۋايەت قىلغان ھەدىس بولۇپ قالسا، ئەخبار ئاھاد. بۇنى ئەگەر مۇشۇ مەسىلە ھەممە ئادەمگە دۇچ كېلىدىغان، ھەممە ئادەم بىر ئۇچراپ باقماي قالمايدىغان مۇنداق ئەھۋال بولۇپ قالسا، بىرلا ساھابە رىۋايەت قىلىپ قالسا، يا، بۇ يىراق بۇ. بۇنداق ھەممە ئادەم ئۇچرايدىغان ئەمەس، ساھابىنىڭ ھېچ بولمىسا بىر 15-20سى رىۋايەت قىلغان بولۇشى كېرەك دېگەن. بىرلا ساھابە رىۋايەت قىلىپ قالغاننى ئۇنىڭ مەسىلە بارلىقىنى بىلدۈرىدۇ دەپ رەت قىلىۋېتىپتۇ دەيدۇ. ئادىتى بويىچە. وذلك أن عدم الانتشار، يەنى كەڭ تارقىمىغانلىقى، إذا كان خبرا، رەسۇلۇللاھتىن كەلگەن بىر ھەدىس بولۇپ قالسا شۇ، كەڭ تارقىمىسا، كەڭ تارقىلىدىغان بىر خەۋەر تۇرۇقلۇق تارقىماي قالسا، بۇ قرينة توهن الخبر. كەڭ تارقىلىدىغان بىر گەپ-سۆز تۇرۇقلۇق بۇ، مەسىلە تۇرۇقلۇق. كەڭ تارقالماي قالسا، بۇنىڭ ئاجىزلىقىنى بىلدۈرىدۇ دەيدۇ. وتخرجه من غلبة الظن. ئۇنىڭ خېلى بىر 70-80% خاتىرجەم بولۇشتىن چىقىرىۋېتىدۇ دەيدۇ. بصدقه إلى الشك، يەنى راستلىقىدىن شەكلىككە ئاپىرىۋېتىدۇ. أو إلى غلبة الظن بكذبه، ياكى 70-80% بۇ يالغان دېگەن يەرگە ئاپىرىۋېتىدۇ. ياكى مەنسۇخلۇققا ئاپىرىۋېتىدۇ. چوقۇم مەسىلە بار بۇنىڭدا دېگەن يەرگە بارىدۇ دېمەكچى. قال القاضي وقد تكلمنا فيما سلف من كتابنا هذا. بىز يۇقىرىدا ئاشۇ ئەمەل ئەھلى مەدىنىنى ھۆججەت دەپ قاراش توغرۇلۇق ئىمام مالىكنىڭ مەزھىپىدىكى مۇشۇ مەسىلە ئۈستىدە توختالدۇق دېدى. خېلى كەڭ توختالدۇق، بىر باب، ناماز، پەرز نامازلار بابىدا. وفي هذا النوع من الاستدلال الذي يسميه الحنفية بعموم البلوى. مۇشۇ ھەنىفىيە ئومۇمۇل بەلۋا دەپ ئاتىغان مۇشۇ تۈرلۈك دەلىل كەلتۈرۈش ئۇسۇلىدىمۇ توختالدۇق دەيدۇ. ئەمەلىيەتتە ئىككىسى يېقىنلىشىپ قالىدۇ. ئومۇمۇل بەلۋا دېگەن ئىككىسى يېقىنلىشىپ قالىدۇ. دېمەك، بۇ يەردە بىر ھەدىس بار. ھە؟ بىر ھەدىس بار، سەھىھ ھەدىس بار. بۇ يەردە خەقنىڭكى قىلىۋاتقان ئەمەللىرى بار. ئۇنداقكەن، بۇ ھەدىس تۇرسا، بۇلا بۇ باشقىچە ئىش قىلىۋاتىدۇ، چوقۇم ئۇنداق بولسا بۇ ھەدىس بۇ يالغان ئوخشايدۇ ياكى بىر مەسىلە مەنسۇخ بولۇشى مۇمكىن. ئەگەر بۇ ھەدىس سەھىھ بولسا، بۇلار ھەممىسى ئۇقاتتى، ھەممىسى ئەمەل قىلغان بولاتتى ئەمەسمۇ دېمەكچى. مۇشۇنداق دەلىل نېمە قىلىدۇ شۇ. ھە. ئومۇمۇل بەلۋا. ئومۇمۇل بەلۋا دېگەن بىر نېمىسى بار، پىرىنسىپ بار. ئىمام مالىكنىڭ ئەمەل ئەھلى مەدىنە ھۆججەت دېگەن نېمىسى بار. ئىككىسى يەنە بىر تەرەپتە يېقىنلىشىپ قالدى. چۈنكى خەقلەرنىڭ، مەسۇم ئەمەس خەقلەرنىڭ ئىشلىرى بىلەن سەن سەھىھ ھەدىسنى تەتقىق قىلىۋېتىسەن دېمەكچى. زامان زەپتە، مالىك مەزھەپتىكى ئۇ ئەھلى مەدىنىنىڭلا نېمىسى. لېكىن ما ئومۇمۇل بەلۋا دېگەن ھەنەفىي مەزھەپتىكى. پۈتۈن ساھابە، تابىئىن ھەممە، بۇ دائىرىسى چوڭراق شۇ. باغداد بولسۇن، پۈتۈن شەھەر. ھە، دائىرىسى چوڭ، لېكىن يەنە ئىككىسى يەنە يېقىنلىشىپ قالىدۇ. مىقداردا ئوخشىمىسىمۇ؟ مانا ھازىر شەئنۇھۇل ئىنتىشار دەپتۇ خەۋەرنىڭكى. ئومۇمۇل بەلۋا بىلەن ئۇ شەئنۇھۇل ئىنتىشار بولغاننى ھەنەفىي مەزھەپتە تېپىۋەتمەيدۇ. شەئنۇھۇ لەيسەل ئىنتىشار بولغاننى ئانىڭدىن كېيىن تېپىۋېتىدۇ. مەسىلەن، بىر خەۋەر ۋاھىد ياكى بەك بىر تارقالمىغان خەۋەر بولسا، ياق، شەئنۇل ئىنتىشار دېگىنى، خەبەرەن شەئنۇل ئىنتىشار. كەڭ تارقىلىش كېرەك بولغان بىر سۆز تارقالماي قالسا، ئاندىن بۇ چاتاقكەن دەيدۇ دېمەكچى. ھە، شۇنى بۇنداق گەپنى ئەسلى ھەممە ساھابە بىلىشى كېرەكتە، نېمىشقا بۇ مۇئەييەن ساھابە بىلىپ قالىدۇ؟ رەفئۇل يەدەيندىمۇ ھەنەفىي مەزھەپتە شۇنى، رەفئۇل يەدەين دېگەن ئەسلى نامازنىڭ ئىشى بولغاندىكىن كەڭ تارقالغان بولۇشى كېرەك. شۇ. ھەم مۇخالىپەتۇل راۋى لما رواه دېگەندە بۇ رىۋايەت قىلغان نەرسىگە خىلاپ. شۇ. مەسىلەن، نىكاھ ئىشلىرىمۇ شۇ. لا نكاح إلا بولي بارغۇ. نىكاھ ئۆتكەن چوقۇم سورۇندا ھەممە ئادەمنىڭ بىر قىزلىرى بار، يا سىڭىللىرى بار، چوقۇم ياكى ئۆزى خوتۇن ئالىدۇ ئەمدى. شۇ بىر سورۇندا چوقۇم ئانداق بىر نېمە قىلىدىغان تۇرۇقلۇق. بۇ ئاشۇ بىر يولدىنلا ئاشۇنداق بىر ھەدىستىن كەپ قالغانلىقى بۇ مەسىلە بار دەپ رەت قىلدى. وقلنا إنها من جنس واحد. دېمەك، مۇشۇ ئەبۇ ھەنىفىنىڭ مۇشۇ دەلىل كەلتۈرۈش ئۇسۇلى بىلەن ئىمام مالىكنىڭ ئەمەل مەدىنە ھۆججەت دېگىنى ئىككىسى يەنە بىر خىل نەرسە بۇ، بىر گەپ بۇ. دېمەك، ھازىر ئىككىلەيلەننى بىللام تەنقىد قىلىۋەتتى. ئەمەلىيەتتە ئەبۇ ھەنىفىگە بۇنداق تەنقىد قىلىش بەك كەلمەيدۇ، چۈنكى ئەبۇ ھەنىفە ئاشۇ ھەدىس بويىچە ئەمەل قىلدى ھازىر. ۋەلى سوراپ قالسا، نامازنى ئوقۇسا بولىدۇ دېدى. دەل چۈشىدۇ. لېكىن ئەمدى ۋەلىدىن باشقىسىچۇ دېگەنگە، ئارقا تۇرغان جامائەتنىڭ ئوقۇغانلىقى ئۇ نېمە كەپ قالىدۇ. بىر تەرەپتىن تەنقىد قىلغاندەك تۇرغان بىلەن ئۆزىنىڭ مەزھىپىنى سەل مۇداپىئە قىلىۋاتامدۇ يا؟ بەلكى. ھەنەپىيلەر مۇنداق دەيدۇ، بىزلا دېمەيمىز بۇنداق خاتا دېگەندەك. باشقىلارمۇ خاتا قىلدى. دېمەك، مۇشۇ يەردە ئۇندا شۇ ئاخىر جامائەت بىلەن ناماز ئوقۇغانلىقى رەسۇلۇللانىڭكى ئەمەلىيەتتە نامازغا ئىمام بولۇش ھەقلىق، شۇنداقمۇ رەسۇلۇللا؟ ھەم مۆمىنلەرنىڭ ۋەلىسى. بۇلارمۇ ئىگە-چاقىسىز ئاينىلا مەنبۇزلارنىڭكى ئىگىسى رەسۇلۇللا. ئۇنداقتىن كېيىن بۇ ئىگىسى قايتا قەبرىگە ناماز ئوقۇسا بولىدۇ دېدى. دېمەك، ئەمما رەسۇلۇللا قەبرىگە ئوقۇپتىكەن. ئەمدى ئەھۋالدا ياكى باشقا مەزھەپنىڭ نېمىسىگە ئاساسەن ئوقۇپ بولغانلا بولسۇن، يەنى ئوقۇيدىغانلا بولسۇن، يەنى ئوقۇسا بولىدۇ ئۇنى. شۇڭا ساھابىنىڭ بىللە ئوقۇغانلىقى ئېنىقمۇ شۇ ھەدىستە؟ ۋە فصف بهم وكبر أربعا دەپ بار. أسود رجلا أو امرأة يقوم المسجد. يا ئايال، يا ئەر دەپ ئېھتىماللىق بار شۇ. مىسكىنە. مىسكىنە دېگەننى نېمە، ئىمام مالىك رىۋايەت قىلغان. ئىمام مالىكنىڭ رىۋايىتى. نېمىدە، قەبرى مەنبۇزىن، يا قەبرىن مەنبۇزىن ئالدىدا دەپ قالدى دەيدۇ. يا ئەر ياكى ئايال ئېھتىماللىق بار. راۋى تەرەددۇت بولۇپ قالغان. ئەلۋەتتە، قەبرە دېگەندىكىلا ھازىر بەزى بىر ھېلىقى شىرك ئىشلارنى قىلىدىغان، بىدئەت ئىشلارنى قىلىدىغان ئادەملەرنىڭ ئىچىدىن ھۆلەپ كەتكەنلىكىمىز ئۈچۈن، دەرھال ئەمدى ئۇ قەبرىنىڭ قېشىدا زادى ھەممە ئىش چەكلىنىدىغاندەك مۇنداقلا نېمە قىلىپ كېتىمىز. ھازىر پەرز ناماز ئوقۇمايمىزغۇ؟ ھە. سالا ماقابىر چەكلىگەن زات. ھازىر قىلىنىۋاتقان مۇشۇ قەبرىستانلىقتا، بەزى ئۆلەككە مۇناسىۋەتلىك ئىشلاردا كۆپىنچىسىدە بىدئەت دەپ قارىلىشى مۇمكىن. نەزىر چىراغ، جىق نەرسىلەر. تەھلىل ئوقۇش، يەتتىسى، قىرىقى دېگەن نەرسىلەر. لېكىن تاس-تاس بولۇپ قالغان. بىدئەت دەپ قارالغان مۇنداق ئەھۋاللاردا. بىدئەت دېيىلمىگەن توغرا يولى بار تۇرۇقلۇق، چوقۇم تالاش-تارتىش بولغاننى تېپىپ ئىزدەپ تۇرۇپ قىلمىساقمۇ، باشقا جىق ئىشلار بار. خەير ئېھسان، ئۇ مېيىتقا ساۋاب يېتىدىغان نۇرغۇن ئىشلار بار. شۇنى قىلساق بولىدۇ ئەمەسمۇ؟ بۇ بىر خىل ئۆرپ-ئادەتكە ئايلىنىپ قالغان ئىش. شۇنى قىلمىسا بىر كەم بولۇپ قالىدىغاندەك. بىدئەتلىككە ئىتتىپاق بولغان نەرسە بولسا، ئۇنى يوقىتىۋەتسەك بولىدۇ. بىدئەت دەپ قارالغان جىق ئىشلار بار، ئەمەلىيەتتە بىدئەت ئەمەس. بۇنىڭغا ئاساسەن، مەسىلەن، بىزنىڭ مۇشۇ يەردە تۇرۇپ، بۇرۇندا ئاتا-ئانىمىز، دادىمىز تۈگەپ كەتتى، يا باشقا ئۇرۇق-تۇغقانلىرىمىز تۈگەپ كەتتى، بىز ۋەتەنگە بېرىپ قالساق، بىرەر ئۇنىڭ نامىزىنى چۈشۈرۈشكە قاتنىشالمىغان دەپ، شۇ قەبرىگىلا نامىزىنى چۈشۈرۈۋەتسەك بولىدىكەن. دەلىل باركەن. رەسۇلۇللامۇ شۇ نېمىگە، ئۇھۇد شۇھادالىرىغا 8 يىل يا 7-8 يىلدىن كېيىن چىقىپ، ناماز چۈشۈرۈپ چىگەن. نېمە ئۈچۈن دېسە، بەزى بۇرۇندا نېمە قىلمىغان، كېيىن مۇندا ھۆكۈم بەلگىلەندى دەپ. بەزىلەر ئۇ كۈندە، ھېلىقى تۈنۈگۈن دېگەندەك، رەسۇلۇللامۇ يارىلانغان. ئەمما ساھابىلىرىمۇ نۇرغۇن يارىلانغان، ھېرىپ چارچىغان، ھالىدىن كەتكەن بۇلار. ئۇ ناماز چۈشۈرۈپ، نېمە قىلىپ، قىلىپ بولالماي، پەيت چۈشۈرۈپ كەتكەن. كېيىن ئەمدى 8 يىلدىن كېيىن رەسۇلۇللا چىقىپ نامازنى چۈشۈرگەن. بۇ شېھىت بولغان. شېھىتلەر، دېمەك، شېھىتلىكقا ناماز چۈشۈرىمىز دېگەنگە دەلىل بولالايدۇ يەنە شۇ ھەدىس. ئەمدى ھازىر ئەمدى بۇنى شۇنداق بىر نامازنى شۇنداق چۈشۈرۈپ قالسا، قەبرىگە ھازىر ئۇدۇل مۇشرىك دېيىشى مۇمكىن. شۇنداقمۇ؟ قەبرىگە چوقۇنۇۋاتىدۇ ماۋۇ دەپ. الفصل الثاني في من يصلى عليه ومن أولى بالتقديم. كىمنىڭ نامىزىنى چۈشۈرىمىز، كىمنىڭكىنى چۈشۈرمەيمىز. ومن أولى بالتقديم دېگىنى كىم ئىمام بولۇشقا ئەڭ ھەقلىق نامىزىنى چۈشۈرۈشكە. وأجمع أكثر أهل العلم على إجازة الصلاة على كل من قال لا إله إلا الله. لا إله إلا الله محمد رسول الله دېگەن بىر مۇسۇلمانلار بولىدىكەن. بۇنىڭ بەزى پاسىقلىق، بەزى بىر نېمىلىرى بولسىمۇ، گۇناھلىرى، نامىزىنى چۈشۈرىمىز دەپ ئىتتىپاق كەلدى دەيدۇ. وفي ذلك أثر أنه قال صلى الله عليه وسلم: صلوا على من قال لا إله إلا الله. بىر ھەدىسمۇ بار بۇنىڭ دەيدۇ. صلوا على من قال لا إله إلا الله، صلوا خلف من قال لا إله إلا الله دېگەن بىر ھەدىس. لېكىن سەھىھ ئەمەس. مەشھۇر بولسىمۇ سەھىھ ئەمەس. زەئىف دەپتىمۇ؟ ھە، زەئىف. وسواء كان من أهل الكبائر أو من أهل البدع. ئەھلى كەبائىر دېگەن ئوغرى، قاراقچى، بۇلاڭچى، ھاراقكەش، زىناخور، جازانىخور، بۇلار ئەھلى كەبائىر. ھاراق ئىچىپ ئۆلۈپ قالسىمۇ ھۆكۈم يېڭىل بولىدۇ. ھە، دېمەك، مۇشۇ ئەمدى ھاراق ئىچىپ، شۇ ھاراقنىڭ نېمىسىدە ئۆلۈپ قالسا، ئۆلۈش سەۋەبى شۇ بولۇپ قالسا، بۇنىڭدا يەنە بىر ئېھتىماللىق بار. يەنى بۇ ئىمانسىز كېتىدۇ دەيدىغان. چۈنكى شۇ نېمە، لا يزني الزاني حين يزني وهو مؤمن دەپ بۇنداق ھەدىس بولغانلىقتىن. ھە، ئاشۇ ھاراقنى ئىچكەن چاغدا ئۇ مۇئمىن ھالەتتە ئىچمەيدۇ دەپ، شۇ چاغدا ئىمان كۆتۈرۈلۈپ كېتىدۇ. بۇنىڭدا ئەمدى ھەدىستىن باشقىچە بىر چۈشىنىش بار. لېكىن باشقا نېمىلەر ئەمدى بىر زىنا قىلغان بىر ئادەمكەن دەيلى. يا بىر ئوغرىلىق قىلغان بىر ئادەمكەن. كېيىن بىر ئۆلۈپ قالدى بۇ. ئادەتتە شۇ تۇرمۇشتا پاسىق بىر ئادەمكەن. ئۆلۈپ قالدى. ئۆلۈپ قالغاندىن كېيىن بۇنىڭ نامىزىنى چۈشۈرەمدۇق، چۈشۈرمەمدۇق. يەردىكى مەسىلەن، ھاراق ئىچىدىغان ئادەم، لېكىن ھاراق ئىچىپلا شۇ سەۋەبتىن ھە، شۇ چاغدا ئۆلۈپ قالمىدى، لېكىن ھاراق ئىچمىگەن چاغدا ئۆلۈپ قالدى دەيلى. ئادەتتە ھاراق ئىچىدىغان ئادەمكەن. مۇشۇ ئەھلى كەبائىر شۇ. أو من أهل البدع، ياكى بىدئەتچى كىشى بولۇپ قالسا دەيدۇ. بىدئەتچى دېگەن ئەمدى مۇشۇ ئەقىدە ياكى مۇشۇ ئەمەل ئىبادەتلەردە بىدئەت ئىشنى قىلىدىغان ئادەملەر بولسا. بۇرۇنقى قەدەرىيە، جەھمىيە، بۇلار ئەھلى بىدئە دەيدىغان، مەسىلەن، شىئە ئەھلى بىدئە، يەنە مۇشۇ سۈننەتنىڭ كۆپىنچىسىنى رەت قىلىدىغان، سۈننەتنىڭ ھۆججىتىنى ئىنكار قىلىدىغان بۇ ئەھلى بىدئە مۇشۇلار. سوپىنىڭ نەچچىسى ئەھلى بىدئە، مەسىلەن. ئاشۇنداق ئادەملەر بولۇپ قالسا، مەيلى دەپتۇ. مانا ئومۇمەن، ھە؟ ئومۇمەن دەپتۇ. إلا أن مالكا كره لأهل الفضل الصلاة على أهل البدع. لېكىن بۇنى ئەمدى ئايرىش كېرەك. بۇ ئەھلى بىدئە دېگەن، بۇ بىدئەتى ئېتىقادتىكى بىدئەتمۇ ياكى ئەمدى مۇشۇ فۇرۇئاتتىكى ئۇنداق پاچەمپەرەت مەسىلىلەردىكى بىدئەتمۇ؟ مەسىلەن، بىرى ساقال قويمايدىكەن پەقەت، ھە؟ يەنى بىر تەرەپتە ئەھلى بىدئە دېگىلى بولىدۇ. يەنى سۈننەتنى تۇتمىغان دەپ. ياكى شۇنىڭغا ئوخشاش باشقا مىسال بېرىلە. ساقىلى يوقلا ئۇندا نامازنى چۈشمەيدىكەن دەپ قالمىسا. مەسىلەن، ساقال قويمىغان، سۈننەت تۇتمىغان، باشقا سۈننەت قىلمايدىغان، مەسىلەن، ھە؟ ياكى ئەندى بەزىنى ئىنكار قىلىپ تۇرۇۋالىدىغان مۇنداق ئادەم بولسا، بۇنىڭ ھۆكمى باشقىچە. لېكىن ئېتىقاد، ئەقىدىدە ئىسلامنى باشقا يەرگە تولغايدىغان، چاتاق قارىشى بار مۇنداق ئادەملەر بولۇپ قالسا، بۇنىڭ خەتەرلىك. بۇ ئىككىسىنى ئايرىش كېرەك. مەسىلەن، شۇ نەزىر چىراغنى بىدئەت دېسە، نەزىر چىراغنى مۇنداق بېرىش كېرەك دەپ چىققان بىر ئىمام باركەن دەيدۇ. شۇ بىدئەتچى ئىمام دەيدۇ ئەمدى شۇنى. دېگەندىكىن ئۇنىڭ نامىزىنى چۈشۈرەمدۇق، چۈشۈرمەمدۇق، مۇشۇ تالاشتا. إلا أن مالكا كره لأهل الفضل الصلاة على أهل البدع. دېمەك، ئىمام مالىك ئەھلى سالاھلارنىڭ، ئالىملارنىڭ، چوڭ پەزىلەتلىك كىشىلەرنىڭكى ئۇلارغا ناماز چۈشۈرۈشىنى مەكرۇھ دەپ. قانداق ئادەم چۈشۈرىدۇ؟ ئادەتتىكى ئاۋامۇنناسلار شۇلا چۈشۈرىدۇ. نېمە ئۈچۈن؟ رەسۇلۇللا ھېلىقى قەرزدار ھالەتتە ئۆلۈپ قالغان ئادەمگە، قەرزى بارمۇ دەپ سورايتتى. قەرزى بار، تۆلەنمىگەن قەرزى بار دېسە، بۇ بۇرادەرنىڭ نامىزىنى چۈشۈرۈڭلار دەپ، ساقىلگە بۇيرۇپ قويدى. ئۆزى چۈشۈرمەيتتى شۇ ناماز. ئاندىن ھېلىقى نېمىگىمۇ ئۆزى ئۆلۈپ قالغان مۇشۇنداق قىلغان. ھېلىقى ئۆزىنى ئۆلتۈرۈۋالغانغىمۇ. ئاندىن غەنىيمەتتىن ئوغلىغا، مەسىلەن، ھە؟ ئەمدى ئەھۋالدىمۇ ئەمدى نېمە قىلغان. ئىمام مالىك مۇشۇنى ئاساس قىلىپ تۇرۇپ، ئىمام ياكى ئەھلى فەزل چۈشۈرمەيدۇ. بىر خىل زەجىر ئەمدى بۇ. ئەمدى چۈشۈرمەي كەتسە داموللام، ئاندىن ئادەتتىكى ئەشيادىكى بىر نورمال ئادەتتىكى كىشىلەردىن بىرسى، ناماز چۈشۈرۈشنى بىلىدىغان كىشىلەردىن بىرسى چۈشۈرۈپ قويدى، خالاس. مۇشۇمۇ توغرا ئىكەن. ياخشى مۇشۇ. نۇرغۇن نېمىدىن ئاڭدىن ئىبرەت بولۇپ بۇ. رەسۇلۇللانىڭكى تۇتقان مۇئامىلىسى مۇشۇ. ھە، ولم ير أن يصلي الإمام على من قتله حدا. دېمەك، ئىمام بىرسىنى شەرىئەتنىڭ ھۇدۇدىنى ئىجرا قىلىپ ئۆلتۈرەپتۇ. يا چامبىكەسەر قىلىپ ئۆلتۈردى، يا قىساسەن، ھە؟ ئۆلتۈردى، ئۇنى ئۆلتۈرگەندىن كېيىن ئۇنىڭ نامىزىنى ئىمام چۈشۈرمەيدۇ دەپتۇ. ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان بولسا؟ ئاندىن واختلفوا فيمن قتل نفسه، مانا، ئەمدى كەلدى. ئۆزىنى ئۆلتۈرۈۋالغانلار ھەققىدە ئىختىلاپلاشتى. فرأى قوم أنه لا يصلى عليه. ئۇنى ناماز چۈشۈرمەيدۇ دەپ قارىدى. وأجاز آخرون الصلاة عليه. بەزىلەر نامىزىنى چۈشۈرسەك بولىدۇ دېدى. رەسۇلۇللا بىر ھەدىستە، أتي برجل قتل نفسه بحديدة ياكى بمشاقص فلم يصل عليه. ئۆزىنى ئۇنداق، مۇنداق كەڭرى بىر، ھېلىقى، يا ئوقى بىلەن ئۆلتۈرۈۋالىدىكەن. ئۆلتۈرۈۋالسا، رەسۇلۇللا ئالدىغا كەلتۈرگەن چاغدا، ياق دەپ ئوقۇماپتىكەن. بۇ ئادەم مۇجرىم بولىدىغۇ، يا؟ مۇجرىم، ھە. شۇ ئەھلى كابائىرنىڭ بىرسى ئەمدى بۇ. ومن العلماء من لم يجز الصلاة على أهل الكبائر. يەنى ئەھلى كابائىرغىمۇ، ئەھلى بەغي بىدئەلىگىمۇ نامازنى چۈشۈرمەيمىز دەپ قارىغانلارمۇ بار دەيدۇ. من أهل الكفر دېگەن ھەدىسمۇ بارغۇ، نېمىدە، جەڭدە قاتتىق جىھادتا خىزمەت كۆرسىتىپ، من أهل النار. من أهل الكفر ئەمەس. من أهل النار. دېگەن، ئۇ من أهل النار دېگەن ئېھتىمال ئۇ كاپىر دېگەنلىكمۇ بولمايدۇ. مۇئەييەن ئەمەس ئەمدى. كىرىپ يەنە چىقىش. دوزاخ چىقىپ يەنە چىقىشى مۇمكىن. والسبب في اختلافهم في الصلاة. باشتا أجمع أكثر أهل العلم دېگەن يەردە ھازىر وأجاز آخرون الصلاة عليه ومن العلماء من لم يجز الصلاة على أهل الكبائر. شۇ بىر قىسىم ئالىملار ئىجما. يا، مۇشۇ يەردە مەزھەپنى بايان قىلىشتا سەل رەتسىز بولۇپ قالىدۇ. ھازىر گەپ، بۇرۇنقى دېگەن گەپتە يېنىۋالىپتۇ ھازىر. ئىجما يوقلۇققا چىقىلىدۇ دېگەن. سواء أهل الكبائر أو من أهل البدع. مۇشۇنداق بىر تۆت-بەش قۇرنى يېزىش ئۈچۈن ئەسلىدە 5 سائەت ئولتۇرۇپ، ئالدىرىماي يازسا، مۇنداق ئېگىز-پەس چىقمايدۇ. ئاي، بىر بەتنى يېزىش ئۈچۈن ئەمدى، ھېلى ئۇ ئىبارىنى دەپ بېقىپ، ئۇ ئىبارىنى دەپ بېقىپ، ئاشۇ ھېچقانداق يەردىن چاتاق چىقمايدىغانغا، ئەمدى مارجاندەك تىزسا، ئاندىن كىتاب پۈتۈپ چىقىدۇ. يەردە ئىجما بولسا، ئىجمانى بىر بايان قىلىۋېتىپ، ئىختىلاپ بولسا، مانا ئىختىلاپ بار دېيىش كېرەكتى. ھازىر ئىجما بار دەپ بولۇپ، كېيىن ئاندىن يەنە بەزى يەنە مۇنداق دەپ قارىدى دەپ ئىجما بۇزۇلۇپ كەتتى ھازىر. دېمەك، بۇنىڭدا ئىجما يوق، ئىختىلاپ بار. ھەتتا دەلىل قىلغان، ئىجماغا مۇستەنەد قىلغان ھەدىسمۇ زەئىپ. فىردەۋس دېگەن بۇ ئەرۋاھ دەيلەمى فىردەۋس. الفردوس بمأثور الخطاب دېگەن، ئىمام دەيلەمى ئاجىز ھەدىسلەرنى توپلىغان، ئاجىز مەۋدۇ ھەدىسلەرنى توپلىغان كىتاب. فىردەۋس دېگەن، دەيلەمى فىل فىردەۋس دېگەندىكىن، ھېلىقى ئىبن ئادى فىل كامىل دەيمىزغۇ. شۇنداق دېگەندىكىن، بۇ ئاجىزكەن دەپلا تامغا ئۇرۇلۇپ كېتىدۇ. الكامل في الضعفاء. رواه ابن عدي في الكامل دەيدىغۇ ئادەتتە. شۇنداق شۇ كۇپايە ئادەتتە. يەنى 90% شۇ كۇپايە. يەنى بۇ ئاجىز دېگەن گەپ شۇ. چۈنكى ئۇ كىتابنىڭ ئىسمى الكامل في الضعفاء. زەئىپ ئادەمنىڭ ھەممە راۋىنىڭ تەرجىمىھالىنى يېزىپ كېلىپ، بۇ پالان ھەدىسنى رىۋايەت قىلغان دەپ قويۇپ كېتىدۇ. شۇڭا شۇنىڭ كەلگەن ھەدىسنىڭ ھەممىسى ئەمدى ئاجىز چىقىدۇ. بۇ فىردەۋس بىمەئسۇرىل خىتاب دېگەنمۇ بۇ دەيلەمىنىڭ كىتابى، ئاشۇنداق كىتاب. مەسىلەن، لەئالىل مەسنۇئە، ھە؟ ئەل ھەدىسىل مەۋدۇئە، ما كىتابتا كەلدى دېسە، مەۋدۇكەن دەپ نېمە قىلىمىز؟ چۈنكى ئۇ مەۋدۇ ھەدىسلىكىگە خاس قىلىپ تۈزگەن كىتاب. ئەمەلىيەتتە بۇنى بەك دەلىل قىلىدۇ بۇ، صلى على من قال لا إله إلا الله ئەقىدە كىتابلىرىدىمۇ. لېكىن ئاجىز. ئەمدى بۇ يەردە ئىختىلاپ بار. ئۆزىنى ئۆلتۈرۈۋالغانلار ھەققىدە ئىختىلاپقا كەلسەك، فرأى قوم أنه لا يصلى عليه وأجاز آخرون الصلاة عليه. دېمەك، بۇمۇ ئەھلى كەبائىر، شۇنداقمۇ؟ ئەھلى كەبائىر توغرىلىق ئىختىلاپ بارمۇ؟ نەدە ئىجما ئەھلى كەبائىردا؟ ومن العلماء من لم يجز الصلاة على أهل الكبائر ولا على أهل البغي والبدع. والسبب في اختلافهم في الصلاة. ئەمدى بۇلارنىڭ نامازنى چۈشۈرۈش مەسىلىسى ئىختىلاپلىشىپ قېلىشىنىڭ سەۋەبى، ئەمدى ئەھلى بىدئەتكە كەلسەك، فلاختلافهم في تكفيرهم ببدعهم. ئەھلى بىدئەت دېگەننىڭ بەزىنىڭ ئېتىقادى بىدئەت بولۇپ قالسا، بۇ كاپىر دېيىۋەتكىلى بولىدىغان بىدئەتلەر بار ئىدى. فمن كفرهم بالتأويل البعيد لم يجز الصلاة عليهم. بەكلا يىراق ھەمدە قەتئىي قوللاشمايدىغان بىر تەئۋىلنى قىلىپلا مۇنداق دەپ تۇرۇۋالغان، مۇنداق ئەقىدىدىكى نەرسە بولۇپ قالسا، بۇ چاغدا كاپىر دەپ قارىسا، نامىزىنى چۈشۈرسەك بولمايدۇ دەپ. ومن لم يكفرهم، ياق، ئۇنداق تەئۋىل بىلەن كاپىر بولۇپ كەتمەيدۇ دەپ قارىسا، إذ كان الكفر عنده إنما هو تكذيب الرسول لا تأويل أقواله. چۈنكى بۇنىڭ قارىشىدا كۇفر دېگەن، ئاي، رەسۇلۇللانى يالغان چىقىرىپ، سەن يالغانچى دەپ نېمە قىلغان بولسا، بۇ كاپىر بولۇپتۇ. لېكىن رەسۇلۇللانىڭ سۆزىنى ئاڭلاپ، بۇ، شۇ رەسۇلۇللانىڭ چۈشىنىشتە باشقىچىراق چۈشەنگىنى بۇ كاپىر ئەمەس دەپتۇ. ما تەئۋىل بەئىد دېگەن شۇ پەيغەمبەرنىڭ سۆزىنى مۇندا ئايەت ۋە ھەدىسلەرنى، ما تەئۋىل بەئىد، ئايەت ھەدىسلەرنى يېقىنمۇ كەلمەيدىغان، پەقەت تۇتمايدىغان شەكىلدە بىر نەرسە دەپلا تۇرۇۋالسا، تەئۋىل بەئىد. قال الصلاة عليهم جائزة. دېمەك، بۇ يەر تەكزىب بولمىغاندىكىن تەئۋىل قىلسا مەيلى، ئۇ چاغدا كاپىر دېمەيمىز، نامىزىنى چۈشۈرسەك بولىدۇ دەپتۇ. وإنما أجمع العلماء على ترك الصلاة على المنافقين. ئەمدى مۇناپىقلارغا نامازنى چۈشۈرۈش، مۇناپىق نامازنى چۈشۈرۈشىگە، مەسىلەن، رەسۇلۇللا شۇ سەھىيرەك قاراشتا، رەسۇلۇللا شۇ مائىز غامىدىيەنىڭكى نامىزىنى چۈشۈرۈپتىكەن. دېمەك، بۇ ھەدنى ئىجرا قىلىدىغان بۇلار. ئەھلى كەبائىرتى ئىجرا قىلدى. ۋاي، نامىزىنى ئوقۇملا دەپ سورىسا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، إنها تابت توبة لو وزعت على أهل المدينة لوسعتهم دەپتىكەن. شۇنىڭدىن ھەدنى تۇرغۇزۇشنىڭ نېمىسى، پايدىسى يەنە شۇ تۇرغۇزۇلغان ئادەمگە نىسبەتەن. ئەلۋەتتە، ئەمدى ئۇ شۇڭا ئۆزلۈكىدىن تاھھىرنى دەپ بارغان رەسۇلۇللانىڭ ئالدىغا. يەنى دۇنيادىن مەن پاك كېتەي. ئۇ قىيامەتتە ئەمدى على رؤوس الأشهاد رەسۋا بولاپ، دوزاختا ئاشلىنىپ ئۇنداق قىلغان، مۇشۇ يەردە پاكىزلىنىپ كېتەي دەپ، ھېساب كىتاب مۇشۇ يەردە تۈگىتىۋېتەي دەپ نېمە قىلغان. ئۇ ناھايىتى ئەمدى ئۆزىنىڭ مەنپەئەتىنى كۆزلىگەنلەر شۇ. دۇنيادا تۇرغۇزۇلۇشى كەپپارەت بولدى ئەمەسمۇ؟ حدود كەپپارەت. مۇشۇ يەردە جازالانغان بولسا، ئىجرا قىلىنغان بولسا، يۇيۇلۇپ كېتىدۇ. ئەمدى مۇناپىقلارغا كەلسەك، بۇ يەردە ئىجما بار مانا. ماۋۇ ئىجما. أجمع العلماء على ترك الصلاة على المنافقين مع تلفظهم الشهادة. يەنى لا إله إلا الله محمد رسول الله دەپ ئاشۇ ئالدىغا چىقىپراق تۇرسىمۇ، نامىزىنى چۈشۈرمەيدىغان. مۇناپىقلىققا، ھەقىقىي مۇناپىق بولسا دەيدۇ. بۇ ئادەتتىكى بۇ مۇسۇلماننىڭ ياق، بۇ مۇناپىق دەپ گۇمان قىلىپ، نېمە قىلغاندا ھازىر شۇنداق ئەھۋال بارغۇ، كىچىككىنە بىر ئادەتتىكى بىر ئىنسان بۇ مۇناپىق دەپ تۇرۇۋالىدىغان ئەھۋالمۇ بار. لېكىن مۇناپىق بولۇشى مۇمكىن ياكى ئۇنىڭ بىر ھېلىقى خاتا چۈشىنىپ قالغان نېمىلىرى بولۇشى مۇمكىن. ئېتىقادىي جەھەتتىكى مۇناپىق ئەمەس ئۇ مانا. ھە. بۇ يەنى سىرتتا كۆرۈنۈشتە مۇسۇلماندارچىلىقنى ئىزھار قىلىپ، ئەمەلىيەتتە ئىچكى جەھەتتىن كاپىر. بۇ يەنى ئۈچىنچى تۈر دەيلى بۇ. ئۈچىنچى تۈر. لقوله تعالى: ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره إنهم كفروا بالله وبرسوله ولا يأتون الصلاة إلا وهم كسالى. مۇشۇ ئايەت. وأما اختلافهم في أهل الكبائر. ئەھلى كەبائىر كەلدى. ئىختىلاپى دەپ. ئايەتتە ئىجما بار دېگەن. فليس يمكن أن يكون له سبب إلا من جهة اختلافهم في القول بالتكفير بالذنوب. بۇ يەردە ئىختىلاپلىشىش ئەسلىدە ئىختىلاپلاشمىسا بولاتتى. چۈنكى ئەھلى كەبائىرمۇ، يەنى ئاسىي بولسىمۇ مۇسۇلمان بولىدۇ دېمەكچىدە. ئىختىلاپ بولماسلىقى كېرەكتى. لېكىن بەلكى ئاشۇ گۇناھ ئارقىلىق كاپىر قىلىۋېتىش كۆز قارىشى بويىچە ئاندىن ئىختىلاپ بولۇشى مۇمكىن. مەسىلەن، خاۋارىج، يەنى تەكفىر بىززۇنۇب قارىشى بار خاۋارىج. گۇناھ بىلەن كاپىر دەيدىغان. شۇ تەرەپتىن بولدى. لكن ليس هذا مذهب أهل السنة. ئەھلى سۈننىنىڭ قارىشى ئەمەس بۇ. شۇنداقمۇ؟ كىمنىڭ قارىشى؟ خاۋارىجنىڭ قارىشى. ھەتتا خاۋارىجنىڭ نەزىرىدە بەلكى ساغائىر، كەبائىر دەپمۇ ئايرىماسلىق مۇمكىن. فلذلك ليس ينبغي أن يمنع الفقهاء الصلاة على أهل الكبائر. لېكىن ئەھلى سۈننەتنىڭ قارىشىدا گۇناھ بىلەنلا كاپىر دېيىۋېتىش بولمىغاندىكىن، ئۇنىڭ نامازىنى چۈشۈرمەيمىز دەپ تۇرۇۋالساق بولمايدۇ. ئالىمنى، فۇقاھانى، موللامنى نامىزىنى چۈشۈرمەيسىز دەپ تۇرۇۋالساق بولمايدۇ. ياكى يمنع الفقهاء، يەنى ئالىملار توسسا بولمايدۇ دېمەكچى. وأما كراهية مالك الصلاة على أهل البدع. يەنى ئىمام مالىك نېمە ئۈچۈن بۇنى يامان كۆرگەن؟ نامازنى چۈشۈرۈشنى. كىمنىڭ نامازىنى چۈشۈرۈشنى يامان كۆردى؟ بىدئەتچىلگە ئەھلى فەزل نامازنى چۈشۈرۈشنى يامان كۆردى. لېكىن ئاۋامنى چۈشۈرۈپ قويدى دېدى. شۇنداقمۇ؟ فلذلك لمكان الزجر والعقوبة لهم. دېمەك، ئاشۇلارنى ئەدەپلەش، جازالاش يۈزىسىدىن باشقىلارمۇ ئىبرەت ئالسۇن دەپ ئانداق قىلغان. يەنە بىر داموللام شۇ يۇرتنىڭ ئەھلى ماقۇل نېمە؟ نامازنى چۈشۈرمەيمەن بۇنىڭ نامىزىنى. بۇ مۇنداق جازانى خوتتى، مۇنداق خەقلەر ئازار بەردى بۇ. يا ئادەم چاقىتتى دەپ مەسىلەن. نامىزىنى چۈشۈرمىسە، كېيىن ئەشەدىكىلەر ئۇندا جامائەتتىن بىرەر ئىككىسى چۈشۈرۈپ قويدى ئۇنىڭ نامىزىنى. مەلۇم بىر گۇرۇپ جامائەت. لېكىن بۇ ئانىڭغا نىسبەتەن بىر نېمە بولدى-دە، ئۇندا زەربە بولىدۇ. ئاشۇنىڭغا ئوخشاشلارغا نىسبەتەن، ئۇ چاتاقكەن، بۇ نامىزىمىزنى چۈشۈرمەيدىكەن، ئۆلۈپ قالساق دەپ غىت قىسىدۇ. وإنما لم ير مالك صلاة الإمام على من قتله حدا. ئەمدى ئىمام مالىك ھۇدۇد ئىجرا قىلىنىپ، ئىمام تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن كىشىگە ئىمام نامىزىنى چۈشۈرمەيدۇ دېدى. شۇنداقمۇ؟ صلاة الإمام دېدى. ئىمام نامىزىنى چۈشۈرمەيدۇ. باشقىلار چۈشۈرىدۇ يەنى. لأن رسول الله صلى الله عليه وسلم لم يصل على ماعز ولم ينه عن الصلاة عليه. ئىمام مالىكنىڭ نەزىرىدە رەسۇلۇللا مائىزنىڭكى نامىزىنى چۈشۈرمىگەن دەپتۇ. ئەمەلىيەتتە چۈشۈرگەن، چۈشۈرمىگەن دېگەن رىۋايەتلەر بار. چۈشۈرگەن دېگەن رىۋايەت سەل جانلىقراق ئىكەن. ئەبۇ داۋۇد رىۋايەت قىپتۇ. ئاشۇنىڭ ئۆزىنى أخرجه مسلم من حديث جابر بن سمرة. قد ثبت أنه صلى دېگەن أخرجه مسلم. ھە، صلى دېگەن سەھىھ نېمىدە، شۇ صلى دېگەنلىك كەلگەن. ھەتتا غامىدىيەگە، ھە، مائىزغا. مانا دەپتۇ، مائىزغا ئوقۇمىغىنى، قال لم يصل على ماعز بن مالك ولم ينه عن الصلاة عليه وفي سنده جهالة. ئەشە، ئەبۇ داۋۇد دېگەن شۇ، ئەشە. وقد ثبت أنه صلى على الزانية. ئەشە، غامىدىيەگە نامازنى چۈشۈرگەن دېگەنلىكى كەلگەن. ئاشۇ بەلكى سەھىھ ھەدىس كەلگەن. سەھىھ مۇسلىمدا. لا إله إلا الله. ثبتنىڭ نېمىسى؟ مۇسلىمنىڭ رىۋايىتى. جهينة بعد رجمها. جۇھەنىيە. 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 دېمەك، شۇ ھۇدۇد ئىجرا قىلىنغانغا رەسۇلۇللا نامىزىنى چۈشۈرگەنلىكى سەھىھ ھەدىستە بار. وإنما اختلفوا في الصلاة على من قتل نفسه لحديث جابر بن سمرة أن رسول الله صلى الله عليه وسلم أبى أن يصلي على رجل قتل نفسه. نېمە ئۈچۈن رەسۇلۇللا ئۇنىمىغان؟ چۈنكى بۇ ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىش دېگەن ئىمانغا زىت كېلىدىغان بىر، زىتلايدىغان بىر نەرسە. يەنى سەبرى قىلالمىغانلىق، ئىمان بولالماي قالغانلىقتىن ئۆزىنى ئۆلتۈرۈۋالغانلىق بولغانلىقتىن ئوقۇمىغان. فمن صح هذا الأثر، فمن صح هذا الأثر دېگەن ئەمدى بۇ زەئىپ دېگەنلىك يوق ئەمەلىيەتتە بۇنى. بۇنى ئەمدى ئىمام مۇسلىم ۋە بۇخارىيدىن باشقا ھەممە رىۋايەت قىلغان ھەدىس. قال لا يصلى على قاتل نفسه. مۇشۇ ھەدىسكە تايانغانلار ئۆزىنى ئۆلتۈرۈۋالغاننىڭ نامىزى چۈشۈرۈلمەيدۇ دەپتۇ. مەسىلەن، ھاراق ئىچىپ، ئورەككە چۈشۈپ كېتىپ ئۆلگەنلەر بارغۇ ۋەتەندە. شۇ شۇنى بەزى ئالىملار نامىزىمۇ چۈشمەيدۇ شۇ. ومن لم يصححه، مانا سەھىھ ئەمەس دېگەنلەر يوق بۇنى. يا بارمىكىن يا؟ ئۇ سەھىھ مۇسلىم قاتارلىق ھەممە كىتابلاردا، بۇخارىيدىن باشقا ھەممە كىتابتا رىۋايەت قىلىنغان ھەدىسكەن. رأى أن حكمه حكم المسلمين وإن كان من أهل النار كما ورد به الأثر. نار بولسىمۇ، مۇسۇلماننىڭ سەن، بەلكىم ناردا تازىلىنىپ چىقىشى مۇمكىن. لكن ليس هو من المخلدين لكونه من أهل الإيمان. چۈنكى ئۇ مەڭگۈ قالىدىغانلاردىن ئەمەس. وقد قال صلى الله عليه وسلم حكاية عن ربه: أخرجوا من النار من في قلبه مثقال حبة من الإيمان ياكى مثقال حبة من خردل من الإيمان دېگەن. بۇخارىي مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىس ماۋۇ. دېمەك، ئۇزۇن بىر ھەدىستە رەسۇلۇللا شۇكى، ئاللا تائالا دىلىدا قىچىنىڭ بىر پارچىسىدەك ئىمان بارنى ھەممىنى ئەچىقىڭلار دەپ، ئۇ ئاشۇ كۆيۈپ كەتكەن نېمە ھالەتتە ئاندا چىقىدۇ، ئاندا ھېلىقى مائۇل ھايا، نەھرىل ھاياغا چىقىپ، يېڭىدىن ئاشۇ مايسا ئوتلاپ چىققاندەك ياشىرىپ مۇنداق چىقىدۇ دەپ، ئانداق ھەدىس بار. مۇشۇنى دەلىل قىلغان ئىدى. ئەمما كېيىنكى مەسىلە نېمە ئىكەن؟ سالات شۇھەدا ئىكەن بۇ، ئىنشائاللا. ئەتىگە قالسۇن. ئاللاھۇ ئەلەم.